أبتعدي سفيرو ديو توليدو زي قدس إرتراوي إيه كم تزجلس كو أقدمه ربحاتاتو مس حبرتسب إرترا أو يستحقر إرترا يوزا أمن زيغا يتي إرتراوي يلا فلزغونة عالية متصراي زبحال نجر نصيفو نجر يو أب بتكلاو ألسن فلزني إساياس بعالية لو بخمت زبل كادم مصراي دو أيكون ما نريو بن هزبي إرترا كم إرتراوي انتاي جيرولو نتاجر انتاي جيرولا نابي قصو خي وسدالو من أسي كي مهار تهاجر بساينس تكنولوجي كي تمقبل هزبنا خي هفتم بدخلنات قرديدو ليتن معلتن كأ أبو قاء يأتواس لزلو صراحة قراو ربحي صراحة هزباو ربحي ترزخوني ها أبا إتراو خينو سلزتولد نهاجراو ربحان هزباو ربحي سرحلو لنا أي نقبلون هذا مجلسي برو دخستو سلزخونا خالد سلزمس الزبل أبانا أي سرحن زي أبا حتصير خجلت الكا دلي أبتي زعبا بحتصيرو أب إثيوبياونات إرترا أميني إزخيد مبليلا مخنيات نحنا كاب قالست حيزوخ سعلومي زخيد زلو قدات نارئنا نصنعنا ينا هزبي إرترا بخندزز أكل عسرت تاشحاتا بنفس وقع زخفللو مخنيات بنصو كنريو سلزلناي أب هاجرو أب هزبو زيچكنا سابي إلنا سلنا أمن زيچكنو مخنيات كهلو اللو مخنيات رطب مخنيات كهلو اللو ناتو نايبينو استبقسن انت دقا نهزبن من إسين كتصال ولدن زربح زي سرح كوين بسنكو هزبنا ناتر داخمي من إسينا أبو مغمات راح كي أخلو فقدو مدربدا فقدو بحري النات حالي تزترف النات تسدد زخيد تأتوك عزيبل حج زلو سبدت اتنا بفعز خيدا زي كونه اتي أبو خيبت صح سوا خيبت صح إلو سدد زلو هساني بس بيتشبت إن ريوز حبريتا نرخوان إن ريون زلنا نازي كقلت أون كلو أدلينا يوم كم زيوم ذا أمسلو إلوم يوم تم راحتي بزهنا خنا قرب النخل بعلم نقادو خينام جنرالاتهم 4,000 دولار نخفلو كابوش تسمرا بتويوتا كروزر سناتهم سلام ذاتهم من نفلت توم كم أخينام نابز ماسو من ساعات بتشم تسلز نقرونا بين مسيخ خميلكم زخول بس أجمع حالفكم وانتا حجي بزعباناي إساس قداين دحرماتيو إزيوتي ززار من نازلو نهاجر بنفيت زقبر نهزبي بنفيت زقبر اندحر زي سرح كوينو كله بوليتيكا وسراحات أبو اشتخان أب كبابي خامس عالما نربحا هزبن دحرات هاجرا زي قلقل اندحر كوينو صارت هاجريخا صارت هزبيخا
እቲ ክረአ ዘለዎ ኣናሊሲስ ስለዝኾነ ሓንቲ ክእርመካ ዝደሊ ንሕና ኢሳያስ ኣፈወርቂ ብናይ ደም ፅሬት ከም ዝበልካዮ እሞ ናብ ናዝነት ከም ረሓና እዩ ዝኽእል ዝበልካዮ ፌሪ ይኮንና ንኸይድ ኩሉ ግዜ ከዓ እቲ መግለፂታትና እዩ ነዚ ዝበልኮ ፈነወ ዘሕለፍናዮ እውን ተመሊስካ ክትሪኦ ትኽእል ኢኻ እንታይ ሽሙ ኣብ ሬከርድ ስለ ዘሎ ዳዊት እሞ ካብኡ ንላዕሊ ኣይሚን ከስፈሖ ኣይደልን ግን ዕቑባዝጊ هلو هلو ሃሎ مع لكم أمر سلام ፅቡቅ جميل لكم ስማዕ كيف ኣለካ كنكم እያ انتهي وداويت كزارب كله انتهي له صح زي حبريتاتات قال له ركب قال له باشاي كزارب كله كله تحبريتاتات كدمر قال له زبالو يوسد عليه ምክንያቱ ናይ ሓደ ውልቀ ሰበት ውልቀ ሰብ ፍልጠት ውሱን እዩ ውሑድ እዩ ከምቲ ኩሎም እቶም ሰባት ዝዛረብዎ ክኸውን ኣይክእልን እዩ ፍልጠትና ክሰፍሕን ክዓብን እንተዳ ኮይኑ ከዓ ናይ ኩልና በብንፈልጦ ምስ ንድምሮ ማለት እዩ መደመር ከምዛ ናይ ኣብ ከዓ ከይትኸውን ምስ ንድምሮ ብሓደ ምስ ንገብሮ ማለት እዩ እዚ ሕጂ ኮፍ ኢልናዮ ዘለና ከዓ ከምኡ ዓይነት ነጥብታት ከነዋሕልል ክንእክብ ምናልባት ጌጋ ፐርሰፕሽን እንተለውን ነብስና ከነእርም ንካልኦት እንተለውን ከነተዓራረም መስለኒ እዚ ሕጂ ሒዝናዮ ዘለና ብዓብዩ ከዓ ሕቶ ዘይተመለሸ ሕቶ እዚ ስርዓት እዚ ክቕየር ኣለዎ ዝብል ወላ ስርዓት ክትብል ከለካ ከባን ገሊኦም ኣለዉ ዝቃወሙካ እንታይ ስርዓት ስለ ዘለዎ እዩ ስርዓት ትብል እውን ይብሉካ እዮም መንግስቲ እዩ እንተበልካ እንታይ ዓይነት ናይ መንግስቲ ቁመና ስለ ዘለዎ እዩ መንግስቲ ትብል እውን ይፀንሓካ እዩ ስለዚ እቲ ንክትገልፆ ነቲ ዘሎ ኩነታት እውን ክብድ ዝበለ እዩ ሓደ ግዜ ምናልባት ገለኹም ትፈልጦ ትኾኑ ምናልባት ተክለ መለኪን ስዒድ ባዳውድ ዝበሃል ነይሩ ዓርከይ እንታይ ይብለኒ እዚ ውልቀ ሰብ እዚ ንሱ እንተዝእለ ሰላም መመፀ ነይሩ ይብለኒ እሞ ብዙሕ ግዜ ተካትዓና እንታይ ዓይነት ዘረባ ኢኻ ትዛረብ ሓደ ውልቀ ሰብ ከመይ ገይሩ እዩ ንኩሉ ከምኡ ዝኸውን ናይ ኩሎም ተሳትፎ ወይ ናብ ኩሎም ድሌት ተዘይህሉ ሲ ብከመይ ጌርካ ኢኻ ኣብ ሓደ ሰብ ጥራሕ ተተኩር ዝበል ኩሉ ግዜ ኣሎ ግን ድሒረ ከም ዝረኣኽዎ እንዳተኸታተልኮ ከም ዝመፃኹ ብፍላይ ከምዚ ናይ ኢሳያስ ኩነታት ሓደ ሰብ ዳርጋ ንኩሉ ተቆፃፂሩ በብመድረኹ ፅቡቅ ገይሩ ካልኩሌት ገይሩ ብሪልያንትሊ ናቱ ሓሳብ ከመይ ገይሩ ከም ዝፈፀመ ኣነ ዝዕዘብ ዘለኹ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ብተወሳኺ እውን ከምቲ ኣጋጣሚ ኮይኑ ሓደ እዋን ኮፍ ኢለ ነይረ ምስ ወድ ጆርጆ ሓንቲ ነጥቢ እንታይ ኢሉ ምኽሪ ዝተዋህቦም ኩሉ ግዜ ገምገም ባሕሪ ትግደፉ ኢሉ ካብቶም ምኽሪ ዝሃቡ ንሱ እንተረኣኽቦ እውን ኩሉ ካብ ሳሕል ጀሚርካ ኩሉ ግዜ ትገምገም ባሕሪ እዮም ሒዞሞ ነይሮም በዓል ኢሳያስ ማለት እዩ ስለዚ ክንመፅእ ኣብዚ ሕጂ ዘለናዮ ከመይ ኢልና ኢና በፂሕና ንምንታይ ኢኽና ኸ ክሳብ ሎሚ ኣይፈለጥናዮን ንብል ዘለና ስለዘይፈለጥናዮ ድዩ ወይስ ዘለና ሓበሬታ ሓባር ስለዘይኣከብናዮ እዩ ዝብል ክመፅእ ይኽእል ይኸውን በቲ ይኹን በቲ ግን ንህዝብና ንሃገርና ዘይምጥን ገባብ ኣካይዳ ስለዝኾነ ክቕየር ዘለዎ እዩ ኢኻ ትብል ማለት እዩ እንተዘይኮነ እቲ ጉዕዞ ናይዚ
ውልቀ ሰብ እዚ ብዙሕ እዩ ዝበሃል ብዙሕ ገሊኦም ንኣብነት ኩሉ ነገር መደብ ገይሩ ብነፋሪት ሱዳን ከይዱ ካብ እንዳሓር ከይዱ ዝብሉ ኣለዉ ገሊኦም ከዓ ኣይፋልኡን ከም ሰቡ ብኣውቶቡስ ካብ ኣዲስ ኣበባ ኣስመራ ከይዱ ካብኡ ዘፋንግዎ ሰባት እውን ኣለዉ ዝብል እውን ኣሎ ስለዚ ብዙሕ ኣካታዒ ነጥብታት ኣሎ እዚ ዝሕትት ዘለካ እንታይ እዩ ኤጀንት ናይ ካሊእ እዩ ተባሂሉ ስለ ዝጥርጠር ማለት እዩ ብዝኾነ በቲ ይኹን በቲ ኩሉ ግዜ እታ ንሱ ዘለዋ ነቶም ምስኡ ዘለዉ እንተስ ብምትላል እንተስ ብዓመፅ እንዳዓገበ እንዳተቆፃፀረ ካብ ሰልፊ ነፃነት ጀሚሩ ክሳብ ህዝባዊ ሓይልታት እውን እንደገና ህዝባዊ ግንባር ካብ ህዝባዊ ግንባር እውን መፂኡ ኣብ ኤርትራ መንግስቲ ኣብ ዝኾነሉ ግዜ ነቶም ምስኡ መሳርሕቱ ዝነበሩ ከመይ ገይሩ ከም ዘጥፍኦም እዚ ኩሉ ሓበሬታታት ኣለና መስለኒ ሕጂ ንዓይ ኣነ ብዙሕ ኣይግደሰሉን ነይረ ኣኼባታት ይገብሩ እቶም ካቢኔት ገለ ይበሃል ግን ትማሊ ዝገርመትኒ ነጥብላ ማለት እዩ እንታይ ኣሳ ካቢነ ኣኼባ ሲ ካብ 2018 ክሳብ ሎሚ ተገይሩ ኣይፈልጥን ምክንያቱ ንዕኡ ዝሕርቕ ዘረባ ስለ ዝተዘረበ ነቲ ውልቀ ሰብ በቃ ጠጠው ኣቢሉ ካብኡ እንዳሓር ስለዚ እንታይ እዩ ኩሉ ግዜ ዝውሰን ዘሎ ዩኒላተራል ናቱ ናይ ገዛእ ርእሱ ኣዋጃት እንዳገበረ ዝኸይድ ዘሎ ፍፁም ናይ ውልቀ ሰብ ምልኪ ዘለዎ ምልኪ ብምልኩ ከዓ ገባቲ ዝኾነ ኣካይዳ ይኸይድ ከም ዘሎ እዩ ዘርእየካ ማለት እዩ ድሓር ፀኒሕና ከምቲ ንሕና ብዙሕ ግዜ ዝድገም እቲ ምህናፅ ሃገር ዝበሃል ተሪፉ በኣንፃሩ እቲ ኣብታ ሃገር ዝነበር ህዝቢ ነንሕድሕዱ እንዳተናኸሰ ብናቱ ኣተሃላልዋ እውን እንዳፈላለየ እንዳበታተነ ነቲ ናቱ ኮር ዝኾነ ማሕበራዊ ቫልዩስ ወይ ክብርታት እንዳህሰሰ እንዳበታተነ ክመፅእ ፀንሐን ገና እውን ከምኡ ዝገብር ዘሎ እዩ ማለት እዩ ኣብዚ ሕሸኪ ኣብቲ ክትኮን ኣለክስ እዚ ንሰብኣይ በዚ ኣሎ ቀፅል ሚት ገይረ ኣለኹ እዎ ሚት ግበረላ ኣብዚ መፅእ ከዓ ሰብኣይን ሰበይትን ዘሎ እዩ ዝኾነ ስለዚ እዚ ጉጅለ እዚ ኣካይድኡ እንተ ደኣ ርኢናዮ ወላቲ ዳዊት ከልዕሎ ፀንሐ ኣብ ኮንክሉዥን ዘብፅሕ ድዩ ወይስ ኣየብፅሕን ዘየገድስ ብዙሓት ኣለዉ ዝዛረቡ መስፍን ሓጎስ ካብ ብኣፉ ምዝራብ ጀሚሩ ክሳብ ኣብ መፅሓፉ ዝፀሓፎ ሓደ ሓበሬታ ኣሎ እንዳልካቸው ፅገ ዝበሃል ካብቶም ተቃወምቲ ዝነበረ ኣይ ቲንክ ሕጂ እውን ዓዲ እንግሊዝ ዘሎ መስለኒ ንሱ እውን ኣብ ዩቱብ ኣሎ ዝተዛረቦ ወያነ ከመይ ገይሮም ከም ዘነፀልዋ ኤርትራ ክትከይድ ኤርትራውያን ከምዘይደልዩ ዝነበሩ ናይ ደኣ ወያነ ከም ተወዳደርቲ ስለዘረኣቦም ከርሕቕዎም ኢሎም ሰዲዶም ዝብል ዘረባታት በዓልቲ ሻለቃ ዝብልዎ እንታይ ከም ዝኾነ ባዕሉ እዚ ኣቦይ መን እዮም ዝብልዎ ኣቦይ ስብሓት ዝብልዎ ዝበሎ ብዛዕባ ናይ ኢሳያስ ኩሉ እዚ ኣኪብካ ኣሃኺብካ ኣብ ሓደ ኮንክሉዥን ከብፅሓካ ይኽእል ማለት ከምቲ ገለገለ ዝብሎ ቀደም ነርካ ደቡ ከመይ ሓሳብ ዘይትፈልጦ ኣይትዛረብ ክበሃል ይሰምዕ ነይረ ኣነ ግን ከዓ ታሪክ እንተኮይኑ ካብ ዘለዉ ሶርስስ ዝሃቡካ ሓበሬታ እንዳፃረኻ ድሕሪ መወዳእታ ትበፅሖ ኮንክሉዥን ኣሎ ማለት ስለዚ እቲ ታሪካዊ ኣመፃፅኣ ናይ ውልቀ ሰብ እዚ ከመይ ገይሩ ኣብ ውልቁ ነዚ ጉዳይ እዚ መሊኹ ኣበይ ከም ዝበፅሐ ንሪኦ ኣለና ሕጂ ኣብ ኤርትራ ዘሎ ባህሪ ናይቲ ኣብ ሜዳ ዝነበረ ኣካያይዳ ሰራዊት ዘለዎ
ግን ንሰራዊት ዝመርሕ ጉጅለ ከዓ ኣብ ልዕሊ ህዝቢ ተፃዒኑ ከም ዘሎ ዝኾነ ይኹን ትካል ንህዝቢ ከገልግል ዝኽእል ዘይብሉ እንታይ ማለት እዩ እቲ መንግስቲ ዝበሃል ቁመና ዘለዎ ንህዝቢ ከገልግል ዝኽእል ዘይብሉ ወይ ከዓ እቲ ስቴት ቢልዲንግ ናቱ ጫፍ ዘይብሉ ጥራሕ ብወተሃደር ዝመሓደር እቲ ዞባታት እውን ባዕሉ ብትሕቲ ወተሃደራዊ ምምሕዳራት ወላ ካልእ ኣመሓዳሪ እንተመደበሉ እቲ ሰራዊት ባዕሉ ዝቆፃፀሩ ምዃኑ እዩ ዘረዳእካ ማለት እዩ ስለዚ እዚ ስርዓት እዚ ወይ ጉጅለ እዚ ንሕና ኣይ ቲንክ ድሕሪ ነዊሕ ግዜ ኢሳያስ ወለዱ ከምዚ እዩ በዚ ኮይኑ ገለመለ ኢልካ ፖለቲካ ክስራሕ ጌጋ እዩ ማለት እዩ ምክንያቱ ኩሉ ካይዱ ባህሩ ገለመሉ እንተዳሪእናዮ ናይቲ ዝዓበየሉ ከባቢ እዩ ዘለዎ ስለዚ ንዑ ብከምኡ ኣይኮነን ክንሪኦ ዘለና ከም ሰብ ንሱ ብዘለዎ ጥሙሕ ኣብ ግምት ወሲድና ኢና ክንግምግሞ ዘለና ማለት እዩ ስለዚ ሎሚ ክቅየር ይኽእል እዩ ኢትዮጵያ ኣብ ገምገም ናይ ምብትታን ደረጃ ዝበፅሓተትሉ ቅሳነት ዘይብላ ማንም ዘይብህጋ ሕጂ ንዓነ ከመሓደራ እያ ኮይና ዘለና እቲ ናይ ፋኖ ንሪኦ ኣለና ንርእሱ እቲ ናይ ፋኖ እውን ብሓደ ዝእዘዝ ኣይኮነን ናይ ሶማል ዘሎ ንሪኦ ኣለና ናይ ኦሮሞ ዘሎ ንሪኦ ኣለና ኣብ ዓፋር ዘሎ ኩነታት እውን ንሪኦ ኣለና እቲ ናይ ትግራይ ከዓ ከምቲ ንፈልጦ እዩ ስለዚ ንዓ ሎሚ ኣይደልያን እየ እንተበለ ኢሳያስ ኮርስ ማንም ኣይትምነያን ሕጂ ወላ ትማል እውን እቲ ናይ ዓብደላ ዝገበሮ ዘረባ ሰሚዐ እንታይ ኢሉ እምነተይ ዝነበረስ የኢትዮጵያ ሓድነት ሒዝካ ምኻድ እዩ ግን ከዓ ካብ ገለ ሳጀሽን ይመፅእ ነይሩ ኢትዮጵያ ስፋሕፋሕ ከነብላ ኢና ዝብል ርእይቶ ይመፅእ ነይሩ ካብቲ ፀጥታ ናይ ሶማል ሕጂ ግን ኣነ እውን ኣሚነ ኣለኹ ኢትዮጵያ ፋሕፋሕ ከነብላ ኣለና ዝብል ሓሳብ ነይሩዎ ዝብል እውን ሓበሬታት ማለት ሰሚዐ ማለት ሕጂ እዚ ኩሉ كده حاساوكم إيه ولا واحد كاكم إيه لكو زي كوناسي كم يجينا هنا نقاط موضوع كلهم خبرات هذا اليوم سي كم يجينا نقاط أتوم من فعل أمو أبتقونوا عكم كل جن هن بس نزين خن فلت معلش أما ترى شاكن ممهر نفلتو أي نفلتو بماني مرح بماني قياد أي نفلتو بزي قدس كومبليتلي نحبرتسب إيرترا زيد اللي كغير زلو أكايدا يزلو إيرترا كغير اللو إيو زلزي صلاي حزب إيرترا مخانو صلاي إيرترا مخانو تكبار نريو زلنا مالتي قروب دم زلو قولو عد قديفهم يخدلو تنتينوما يخدلو خبال كله بلو سكي بوليسنا ريفايز نكبرو if at all police نطلو عليه ريفايز نكبرو مو زمان سياتنا خا موتيفيت نكبرو دعينته جنكم أقدشون هو كير سيخي يدفع من كيدلو بليبيا خيلو خنجو خيلا بس من كيدلو زولو الجزيون الروس سلازي نحنا I think أبتي ناي agent نيرودو أي نبرن كلهم تم حبريتات يوم الكتيوم ناو كان من ناو مخنا نعوش خميجين أينا تعيشوا هم كورو مسميني تأساس يرودو لبتي فتلتات ناتو نسو زري وزلو فتلتات نسو تعيشوا غيرو وزلو انت تخايلو قات بعابيو كنترول زغبرو منيو زبل نعو انت فلتنا ون اون فلتي نمبر حبيت حيلتات لسي تشاينا انت قيلهم زقاطرو
እንዳ ክንገብራ ንኽእል ንቻይና ንዕኡ ኢና ክንገጥም ዘለና ማለት እዩ ሕጂ በጋ ካብቲ ጉዳይ እንታይ ነይሩ ቀደም ክመሃር ከለኹስ ካብ 4 ዝጎደሎ 8 ከይሎምና እንታይ ይብሉና ኣብ ታሕቲ ኣይከኣልን ፀሓፉ ይብሉና ነይሮም ተንሽዑ መምሃራት ምክንያቱ ካብ 4 ዝጎደሎ 8 እንተኮይኑስ ነጋቲቭ 4 እየ ክመፅእ እቲ ነጋቲቭ እውን ሽዑ ኣፍልጦ ይነበሮ እውን ማለት እዩ እቶም ዝምሩና ኣለዎ ስለዚ ሕጂ ከዓ ቻይና ይኹን ኣሜሪካ እንተደኣ ዝቋፀረሉ ኮይኑ ኣይከኣልን ኢልና ኢና ገዲፍናዮ ንዕኡ ከመይ ጌርና ክንቅይር ከም ዘለና ኣብ ነፍስና ተመሊስና ከመይ ጌርና ኢና ንሕና እዚ ኩሉ ተፈጢሩ ዘሎ ኩነታት ፈቲሕና እቲ ባህርያት ናይ ሃገርና ናይ ህዝብና ንሪኢና ኣወሃሂድና ሓደ ኮይኑ ከምቲ ዝበሃል ዘሎ ዘለናሉ ዕድመ ገለ ለውጢ ክግበር ዝከኣል እንተኮይኑ እንተዘይኮነ ከዓ ነቲ መንእሰይ ብሓባር ኮይኑ ንሪኦ ኣለና እቲ መንእሰይ እንታይ የጋጥሞ ከም ዘሎ እንታይ ዓይነት ፍልልያት የንፀባርቕ ከም ዘሎ ምስቲ ዘሎ ቴክኖሎጂ ስቕልካ ኣብ ገዛኻ ዝበልካዮ ኣብ ዓለም ሙሉእ ዝዝርጋሐሉ ዘሎ ኩነታት ኣብ ዘለወሉ ከመይ ጌርና ኢና ነዚ ኣበርክቶና ክነቕርብ ንኽእል ኣትሊስት ብሓድነት ኮይኑ እቲ ሚኒመም ክሰማምዓሉ ዝኽእል ኮይኑ ነዚ ጉዳይ እዚ ንምቕያር ከመይ ገይሩ ክቀራረብ ይኽእል ኣብ ዝብል ኣይዲዮሎጂ ከይወስኽና ኣሎ እንታይ ናቲ ንገብሮ ወይ እንታይ ዓይነት ኣይዲዮሎጂ ተመሪሕና ኢና እቲ ሃገር ክትምራሕ ዘለዋ ዘይኮነስ እቲ ስርዓት ክቕየር ኣለዎ እቲ ኣብ ኤርትራ ተረኺቡ ዘሎ እሺ ብጣዕሚ ንሃገር ዘጥፍእ እሞ ከመይ ገይሩ እዩ ሓድነትና ኣረጋጊፅናስ ኩልና 100 ሓደ ክንከውን ኣለና ማለት ዘይኮነስ ኣትሊስት ዝሓን ዝኾነ ሓይሊ ተጠርኒፉ ነዚ ጉዳይ እዚ ክገጥመሉ ዝኽእል እናንተ መሃዝና ፅቡቅ እዩ እንተዘይኮነ ዝያዳ ኣብስትራክት ዝኾነ ነጥቢ እንድሕር ከድና ግዜ ክወስደልና እዩ ንክንረዳዳ ሓበሬታታት ንክንእክቡን ከፀግመና እዩ ስለዚ ኣነ ቁሩብ ገለ እንተኢለ እዚአን ክብል ኢለ ሓሲበ ዘለኹ እሞ ፅን ኢልኩም ስለሰማዕኹምኒ የቀኒየለይ ወዲእ ኣለኹ ታንክስ ኦባዚ ቅድሚ ናብ ተኽለ መኻደይ ሓንቲ ዝረሳዕኳ ነይራ ብዛዕባ እታ ዳዊት ጌጋ ኮይና ዝተሰማዓቶ ኣነ ግን ጌጋ ኮይና ዘይተሰማዓትኒ ባሻይ ዘቕረባ ማለት እዩ ንሱ ከዓ እቲ ዝበዝሕ ኣባል ሰራዊት ሓርነት ሕቡእ ውድብ ከም ዝነበሮ ኣይፈልጥን ነይሩ ምባልሲ ከመይ ጌርካ ከም ኔጋቲቭ ጌርካ ወሲድካዮ እቲ ሓቂ ንሱ እንድዩ ነይሩ ወላ ኣብ ህዝባዊ ግንባር እውን ከምኡ እዩ ነይሩ ኢፒአርፒ ዝበሃል ፓርቲ ከም ዝነበሮ ዝፈልጥ እቲ ውሑድ ኣባል ናይቲ ፓርቲ ዝኾነ ኣብ ዝተፈላለየ ኣባል መሪሕነትን ኣብ ዝተፈላለየ ቦታታት ዘሎ ዝተመደበ ምእንትኡ ካድርን ዘይኮይኑ ዝፈልጥ ኣይነበ ኣነ ስመራ ከለኹ ፈልጥ ነይረ ስመራ እናተቃለስኩ ምክንያቱ ንሓደ ኣባል ኢፒአርፒ ዘርግ ስለ ዝቐተሉ ብክንደይ ፃዕሪ ናብ መን ኢኻ ትብሎ ናብ ማሕበር መምህራን ኤርትራ ክመርሕ ተቃሊስና አንጻርቶም ምስ ኢትዮጵያን ፌደሬሽን ዝብሉ ኣብ መሪሕነት መሪፅና ብዘምፃእና ይረሉ ጊዜ ኣብ ታሕቲ ዘሎቲ ህዝቢ ንቅድም ኖሚኔት ኢኻ ትገብር ምስ ፀጋሉ ኪሮስ እቲ ቀዳማይ ካድር ናይቲ ኣብቲ መፅሓፈ እውን ፅሒፈ ኣለኹ ቀዳማይ ካድር ኣብ ኤርትራ ዝነበረ ገባርን ሓዳግን ፀጋሉ ኪሮስ
ሱፐርቫይዝ ክገብር መፅዩ ማለት እዩ ምስኡን ብትሓልፍያ ወዲእናዮ ግን ስዒርናዮ በቲ ኣገባብ ስራዕናዮ ድሓር እቶም ኖሚኔት ዝኾኑ ናብ ታሕቲ ናብ ህዝቢ ውሪድናዮም ኣብ መድረክ ደይቦም ከምቶ ዝሓሰብናዮ እቶም ዘድልዩና ተመሪፆም ቼርፐርሰን ኮይኑ ዝተመርፀ ከዓ ሰመረ ነይሩ ናይ ቲቸርስ ትሬኒንግ ኢንስቲትዩት ዳይሬክተር ዝነበረ ንሱ ኣብኡ ከይኣቱን ከይምረፅን ከዓ ፀጋልኡል ኪሮስ ተዋጊኡና ኣብ ላዕሊ መዋጊኡ እንታይ ነይሩ ከመይ ጌርኩም ንሰመረ ኖሚኔት ትገብሮ ኣነ እፈልጥ ብማርክስነት ለሌንነት ፍልጠት ከም ዘለዎ ይኹን እምበር ኣባል መሪሕነት ሻዕብያ ኢሉኒ ኣባል ናይ ኢፒአርፒ ፓርቲ ናይ ሻዕብያ እዩ ሕጂ ኣነ መጎተይ እንታይ ነይሩ እቲ መንግስቲ ግዝያዊ መንግስቲ ደርግ ኣብ ቲቸርስ ትሬኒንግ ኢንስቲትዩት ዳይሬክተር ተመዲቡ እናሰርሐ በዚ ክሲ ኣይከሰሶኒ ስለዝኾነ ብዘይኮነ ክትከሶ ኣይትኽእልን እያ እናፈለጥኩ እየ ከም ዝብል ዘለኹ ካልኦት እውን ናይ ጀብዓ ስርዓት ኢና ኣይሚን እዮም ኣነ ዝመርሖም ነቶም ጉጅለታት ኣብ ውሽጢ ከተማ እንታይ ክብሉ ከመይ ንቃለ ስትራቴጂካሊ ሰሪዕና ኢና ኣቲና ስለዚ ኣነ ኣብቲ ኣምራፂ ሽማግለ ቼርፐርሰን ስለዝነበርኩ ተቃሊስዮ ማለት እዩ ስቲል ቲ ኖሚኔሽን ክኸይድ ኢሉ ኖሚኔሽን ከይዱ ሰመረ ኖሚኔትድ ኮይኑ ምስቶም ካልኦት ንሳቶም ኖሚኔት ዝገበርዎም ናይ ሰደድ ኣባላት ናይቲ ደርግ ኩሎም ክተርፉ ከም ዘለዎም ገይሩ ተበሳጭዩ በርበረ መሲሉ ኣብ ርእሲ እቲ መቂሑ ኣብ መንጎኡ ነዚ ምስ ወዳእና ገዲፍና ከይዱ ናብቲ ምርጫ ክርኢ ዘለየን ሰመረ ኣብ ስቴጅ ወፅዩ እቲ ኩሎም ወፂኦም እባ ድሓር እቶም ዝምረፁ ተመሪፆም ሰመረ ቼርፐርሰን ኮይኑ ተመሪፁ ኣነ ስራሕና ወዲእና ኢለን እናወረድኩ ፅናሕ ዘረብ ኢሉ ከይደ ተመሊሰ ናብቲ ስቴጅ ኣብ ሽግር ኣትየኽሙና ኢሉ ኣነ ከዓ እፈልጥ እየ ኢለ ግን ክልተ ምርጫ ኣለካ ወይ ወፂኻ ክትቃለስ ወይ ከዓ ኣብዚ እናተቃለስካ መስዋዕትነት ክትካፈል ካብ ብርቲኡ ሓደ ምክንያቱ ካሊእ ዝረአየኒ ስለ ዘይነበረ ኣነ ድሕሪ ቁሩብ ጨሪሰ ሜዳ ዝወፃእ ኩሉ ንዕኡን من شمو فارماسست نيرو عدن سالساين وفرعت يوم كنسيلو ما تقدر يوم سلازي زفلت عين برن تبلس انتايتي جيجا خوينو ايترأينن كبلك كايلي داويد حاوي دحري كلتلو تخلن لالمبان دحريهم نزي أختنا ثلاثة تخيل كاتبو أوكي تخلي اوكي هو انا حاوداوت سمعك قرب بس تاشم خبري لنا ناي بحكي ناي لومي اخي باسي ترجم زلو همان خوينا تسمعني حنساب اسكي تخلى حوينا لو ما أخيبا ترجم ذلوا أخوينا تسمعني الكان لها نوان منت داويت داويت فساي اللي خادو يا اللي خلو نزا
أخي بحيث كان ليس أنا حسعد من لس 1 minute. أنا كولونيتي هذا باب I'm لما sorry وقال هذا اليوم يقدمي ودحرموا دو أنت دا دقلت إيفن توديس next أنت أشمو تقبري لي أمبر كالي أيقونن تزين يا اللي خالي سب ما الله لا لم بالون دمو لا لنبالو دحري دحان أوكي يا بزحنا وي حيكون أوكي no it's just 1 minute even short. أنا كرهت له سمع له أوكي دايت أوكي تبو هو معلش نايلوم أخي بعد ترجم زي الله أخي أنت سمعني كبر كله قدم باشاي زبلو نيرو إذا مود بعتم قامتني بهالشيء قال نجارات نرسنا نحبر تردو يبلنا نمو نتين الراخب أو ديسكاستين قبل شيء أب حدا نعمس أنا مخدنا نرنا زمثل تزاري ونيرو أمو داويت زغرب كارك صبو كوين لنا نمتاي كابتي بحفش زس أنا حنا رداد أقرب فلي زبالة سلزريخو أب حدا نخدمت رد أنا مالت نحنا بزي نفسه كفا بزخ مسخلو كاب كالي زي فلتوز نبرش نقرات كسمع كفلت إنا نمسخ له هنا نسخان كابنا في الليل تخليني خامانا خمالتي أجي كابتي زبال كايدن قال نقرات نعاون كم حبريتا تقبلوا طبعا يتقبلوا كم كستايكايو من فاكتس قالوا مالتي برئيتا يكون ياخذ تخستايكات تخلكا زي مسلكا مزرابكا نقكا وحكي حدثنا بارتي زبالو حكي زبركا خمس عجي خمول صوت سنة سرو أنا بعليسي ناي تامستي رايت بارتي أبال نيرب جبهة راح يكون في أمر حنا تانير اتكايداد ما مستراو مالت جنتم أبالات فحيلهم زلو مبزحتهم كادرات مالتي عايز زاربون مالت هيكونن نزي مرسقوا زس بقوع يوز بلوا بزتفل علينا توم ميزانات كله يخليو علو تبارتون زلو ميزانات يقربوا يزاربوا مالتي نخلو سبع ينقرون لذي أب جهاز نبرس كله يفلت مالت هيكونن مبالي دحري تيسن كلكلنا جماعة مسمسة بعلي خوت جبيرو كله فلتو فيلو مالتي عبوش تزنبرنا له وانجل كم تزبل كاي نيرو زفلت على زي فلت نيرو مالتي كلاي تستغس كان بعد ما نيرا بعد ما كمان كم بجبها بزح لدل خستايجي تقول الله تمثل حاب الزرار بخا ساون كريا خلاه جبها شي وياني مجمرة أبيهم كبزحوا فحكوا له مسجمروا تخيلهم أبشرارون بعد من يوم مسيهم كابتي قاش جي جواد تركب تغيرو سمعوا إلى تمسي شرارو ناتكوميو جن حزبنا اللوه إذا بعد ما جن نهنا تبعيلا خمسة وعنا 4 سنة بينو مالت هجي جبهان كم ناتا إذا تان ساتو من تقبلوا ما نتا شرارو محزم مالتي يقول تسألوا نيرهم جن درجة عمل خوني يمتصوا نيرهم بزعبا أخذ زاربو بزعبا بعد ما عمود دعتا هذا مدمدم تاتا بسيحو مالتي سمما إذا ما 7 شعتني إبراهيم محمد علي تسمعهم دي ولا ملأك نيرو مسلني سلسلة نيرو ترخيبهم لما بزيحو تركبنا كل جزية يستاكوينو لما نحن حجنا حبار صلاة لنا درقي مالتي نعهم نع صلاهم نعنا صلاينا مجمرة نص نفتح دحريو بعالم نفرد انتي أبكستاينو صابنا عالم ستاينو
رينا بو تفريدنا نخيد إلهم بو تودئة سواء شعتن بو تسمع عميم نيرهم مالتي أتي شجر زمسة شعبية من جبهة مسلسل لا جبهة بوتانا إرترا بوتاي كل خطح زوز قبا أخنسو أبتي جمر مسبلة تخيلهم أباد مين مسيهم مساتهم مسيهم مسو تي ميليشيا زنبرة رحيق خبو تتحيزا مالتي تتحيزا مستبالت سراويت مسيو እቶም ሚሊሻውን ተዓጢቖም ደቂ ስለ ዝነበሩ መፅኦም ሕማቕ ዝኾነ ስዕረት ተሳዒሮም ወፂኦም ማለት እዩ በቲ ኣነ ዝሰማዕክዎ ደድሕሪኡ ኢብራሂም መሓመድ ዓሊ ኪድ ክፍሊ ሙዚቃ ሒዝካ ኺድ ተባሂለ ክፍሊ ሙዚቃ ኸይደ ሒዘ ኸይደ መልኣከ ተኽለ መፂኡ ዘረባ ተገይሩሎም ገለ ድሕሪት ይውግእ ማለት እዩ ስለዚ ናህና መሬት ማምሊስናዮ ምስ ተሰዓርና تخيلهم بس يوم دم أديم مالت أو أجن كلتي يوم سراوي التراخيهم إذا ناي بحكي أو أذن بره ما راح حلاف النبر حبرني كمان إذا في نجرة كذا له ناي جمت هيكونه ناي بلا هيكونه كواجو قرب تعرفهم تيوم مصيبل أمود أتابع إشارة تلاقيه تليجرام قدف فلوم شعاع مسبلة أسرت شعاع تعمد قديفهم لهم 10 ዓመት كسب انتشمون كم إثيوبيا أبي إثيوبيا زلوا إرترا مسلم مريسهم تنزمرسهم أنتلهم لذي تاني بعدمون كنزيا تلك تاريخ بزعبانا إساياس من النت زخنقل صراحنا زخون سب إساياس ككافي إلو زخون زعمسله قبل كسكمو أي كلني مثلاً قنت شبوت نجارات هالو حدنا ود جورجول تي حن كلنا حدنا يعني متعنا قاف شبه هذه شعباي ونسيقد السوق ديفنا ود جورجو بعلو ساعات شدشتنا مشيت جميرو كساب ساعات شدشتنا ينقو أعدلنا أبيت مرت كادرات مسيو مالتي أسو كم سئليو ዝገልጽ አልካ ክእለት ዘለዎ ሰብ ይዘረብኡና ገላልጹ ዝገልጽልና ክሕብረካ ያገዳስ ነገር እሱ ንቃኞ ሴሽን ሒዞ ዝኣተወ ንሱ ምስ ኣተወ ኮፍ ኢሎም ኢሳያስ ስኻትኩም ከም ኣሜሪካ ከምዚ ጌርኩምና ገለ ክብል ጀሚሩ እዚ ትዛረቦ ዘለካ ፖለቲካ ኢልዎ ኣሜሪካዊ ከነመሓላልፈልካ ኢና ግን ስራሕና ኣይኮነን ኢሎም نحنا كالي يقداينا لهم CIA مساتهم نسخاتكم إسلام كتلو منا إسلام حريدو منا تبل لهم يلهم نحنا دما إذو الدبزي جبهة بحال مالتيو أبزي زونازي نحنا استراتيجي زخيل آيكونن سلازي بحبار نهرمو نتفاعلهم شعر زي عبقدمي إذا تباهلت سمعة مالتي ስለዚህ ነዚ ሰሚዕካ ለሓርት ተግባራት ክትከታተል ከለኻ ንዝኾነት ነገር ክትትርጉማ ትግደድ ኢኻ ትውሰድ ስጉምቲ ኣነ ንሱ ይጠቒመኒ ክብል ይኽእል ብምትእምማን ይኣምን ኣበይ ገፁ ከይድ ከም ዘሎ ካለ ገዲፍካ ስለምንታይ እታ ስምምዕት እያ ንኩሉ ጉዕዞ ናይ ትውድብ ንኩሉ ጉዕዞ ናይ ሰውራ ተንኪፋታ እያ ካልእ ኣብ ዝቐረባ ሕጅታት ዝሰማዕኮ ቅድሚ ናፅነት ሓደ ኣሜሪካዊ መን ከም ምዃኑ ሽሙ ይዝክሮ ምስ መን እዩ መፂኦም ምስ ኢትዮጵያ ብሓንሳብ ኮይንኩም ሓደ መንግስቲ ዘይትገብሩ እንታይ ትምፅሉ ዝበለዎም ነይሮም እዮም እዚ ሕጂ ክጥቀት ዝፀንሐ ድማ እውን ነይሩ እዩ ማለት እዩ ለዚ እንታይ ንምባል እዩ እቲ ንብሎሲ ናይ ፅልኢ ኣይኮነን ምስ ኢሳያስ ስለ ዝፀላእናዮ ኣይኮነን ኣነ መጀመርያ ምስ ኣተኹ ካብ ዩኒቨርሲቲ ገዲፈ እየ መፅእ 40 ዓመት ክጅምር ክብል እየ መፅእ
أبوم ساعتها عدنا من همسون خزجا على عدنا من قرماي كشين يوسف سليمان زبال ذنكل زنبركم تفلتوهم يوم حلفتنا نيرم سب مليء إلا حجي سحل كتكيدي خايلة مني تعبانة اللي قاعد نقول شيء من قد جنكستاين البوا لا ما يكيدني إذا ساعة أبزي تعليم على بزخ علمي تزي كونه صباح صبو زمدنا ثاتني رشعو حزب تأكيو وكذاقر هذا النت تسعر له قلب هذا تزي كونه صباح هذا النت كوني أو شعب يا أخي لي هم جا غير لك شك أشيب هي وتلو أمريكانو يرمي كش تعرف كلام تزراري يوم بالإتيلم علم تعليم تساجر من مالتي تاني من بالي كاب حما الإن كاب قلم تبقى سنجر يلن أنا عايشي مقدالي تاشمو أي نيرو أرجع هذا مسألنا مخناف نيرو كورس جن هبشعب يا مخازن قال لي نيرو مالتي الذي تسألي زفترو أيكونن انتاي دا كاب تشبوت نقرات كاب تعزبتي نقلنا نبلو زلنا سلزخوني نسغاون نزين احنا نبلو زلنا تسفا قبر بقنعنا نقرا كالله بقنعنا نتقبلك قالي أخت وستو تسفا قبر يعني له ثانك يو تخلي ألم بانت ودبلاتا مرحبا سلام كلكم بزربا سلدنوركم كور نقول لدني آتيه سلام كبلاي كألكن نيرا مالتيو نقول لهم سلام يبلوكم هاللخو بزخوناتي هجي العيلو زلو أرستي بزح نديو بزح شنخات كأني تناخف هاللو مالتيو تناخف زلو كمان نقول لهنا أفلتو خوخونا نايخل تمرتو خوخونا نايخل يو دين فلتو كمان بزح نفلت لنا أبتي زو هفزلو حسابات مالتيو هجي أنت تي كالزفافرك ودبلاتا مرحبا تانك تعالى زنا أرستي أنصار منن انتاينينا نقالس زلنا ني مراحة تتكال والكملاخي مالتنا نتتكالن نفلطهم دينا نلليهم دينا التبلية تكاتعنا زلا ناتوتتت نابكالي سنتخي زلا يمبر اوكي انا مرزورو سميع كانيرا ابتن قال ارستي طويس كانير كاب زعبا من سيات زكايد لو السي كومون زي حجد طاس كار استمعلتيو بزخانة دحان انا قربتي ناتي حساب كبيه كمتي زرداني مجمرة حساباتك وهاب صنحس كله دصحانا فصخوين تسمعن له مالتيو هذا مجمرة بزعبة تاريخ إساس مزراب اندهر خوينو أنا بزح تاريخ إساس كم فنقال سي تدقبورو تقبارات بحزب إيرترا ما أبزو وشت 4 عامات مبل 35 دحزو دلو جزية وشت إيرترا بحقي حزب إيرترا منقستي دايكونسي أقلال صح كمان إساسي خم ديكتاتور كتقول كبيد مغنيات ديكتاتورات كمان اللو طعيات قرب مش حزبهم ترادادي زخدو حزبهم مصخلو مش حزبهم كترادادي زخدو نتاها قرهم كمان أحلفوا ما هوان يم تحمو تي كله تي حزب الزدالية نقرات كمان دو قربو ديكتاتورات اللو مالتي نا إساس قلنا ديكتاتور مقلس دا يكون سي بزخانة من قدي شم كترخبول الساقم كوين اللو مالتين عاي كم رئيتو ناتي أبزن حالفا عمتاتنا الناس انتنا خانا 34 كاني حزب إيرترا بقفعن بجونوسايد كنبلو نخل مالتي مهنيات حادي تأثيرو أبيت مع سرتي 3 عامت زقبر ندهر خوينو بزي فردي زي
ሽም ከተኸትቦ ኣይትኽእልና ማለት እዩ ጆኖሳይድ ማለት እዩ ኣብ ልውልቀ ሰብ ይኹን ኣብ ልዕሊ ህዝቢ ይኹን ኣብ ልዕሊ ጉጅለ ይኹን ብዘይገድስ ማለት እዩ እቲ ኩነታት ከዓኒ ኩላህና ይርዳእና እዩ ኢሳያስ ኤርትራዊ ኣይኮነን ኢልካ ኣይኮነን ድካታዕ ዘሎ ናይ ኢሳያስ ተግባራት ንህዝቢ ኤርትራ ደፅነተ ንህዝቢ ኤርትራ ኣብ ሕማቅ ኩነታት ደውደቐ ኢሳያስ ከዓኒ ኣብ ዝደለየ ውግእ መሪሑ እኳ ዝኸይድ እሞኒ ፀላእቲ ደብዝሓልካ እዩ እዚ ታሪክ ናይ ኢሳያስ ማለት እዩ ሕጂ ምክንያት ኣምፂና ምስ በዓል ናይ ሲአይኤ ዶ ኩስቶ ዶ ከምዚ ተኣሳሲሩ እሱ ታሪክ እዩ እቶም ንፈልጦ ኢና እቶም ንኣምነሉ ከዓ ንኣምነሉ ኢና ማለት እዩ ምክንያቱ ከምዚ ክጥቀስ ዝፀንሐ ታሪክ ናይ ወዲ ጆርጆ ብካሴት ከይተረፈት ከማን ጀብሃ ዘርጊሓቶ ነይራ ማለት እዩ እታ ካሴት ከማን ኣጋጣሚ ኣላዓኒ ምስቲ ናይ ቀደም ካሴታት ምናልባት ሕጂ ክትረኽቦ ትሽግር ይኸውን ምክንያቱ ዓለም እንዳተቀያየረት እያ ትኸይድ ዘላ ማለት እዩ ዝነበረ ከዓኒ ናይ ገመት ካሴት ስለ ዝነበረት ማለት እዩ እምበር ብግቡእ ተዘርጊሖ ከም ዝነበረ ንፈልጥ ኢና ማለት እዩ ሕጂ ኣብኡ ይኮንና እንደዛርበና እሱ ኩሉ ስርዑ ኢሳያስ ኣብቲ ዝገብሮ ዝነበረ መስርሕ ስልጣኑ ክብል ድዩ ወይ ንህዝቢ ኤርትራ ከጥፍእ ድዩ ተላኢኹ እዚ ኮነ እቲ ሕቶ መሊስዎ እዩ ኢሳያስ ምክንያቱ ነቲ ፅንተት ናይ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጢ እንድሕር ኣረጋጊፁልካሲ ናይ ነቲ ኤርትራ ክመርሕ ስለ ዝደለየ ድብል ሕቶ ከማን ክመፀካ ኣለዎ ማለት እዩ ስለዚ ንኤርትራ ኣብ ምድረ በዳ ቀይርዋ ኣብ ቤት ማእሰርቲ ቀይርዋ መንእሰያታ ካብ ሃገር ክበርሱ ከም ዘለዎም ገይርዎ እዚ መንእሰይ እዚ መተካእታ እዩ ነይሩ ምክንያቱ ነቲ ኣረጊት ወለዶ ተኪኡ ነቲ ሃገር ከማዕብሎ ክወልድ ክዝምት ክመሃር ኩሉ ነገራት ክከላኸል ንሃገሩ እዩ ትግባእ ነይሩ ማለት እዩ ግን ካብቲ ሕሱም ዝኾነ መግዛእትን ግፍዕን ከዓኒ እቲ መንእሰይ ከዓኒ ንመላእ ኤርትራ ገዲፍዋ ወፂሎ ማለት እዩ እዚ ከዓኒ ኣብ ግምት ክነእትዎ ይግባአና በዚ ግምታት እዚ ሕጂ ኣብቲ ንዛረበሉ ዘለና ከም ውድባት ሓቂ ክንዛረብ እንድሕር ኮይንና ኣብ ልዕሊ ኢሳያስ ዝወሰድናዮ ስጉምቲ የለን ኣብዚ ውሽጢ 34 ዓመት ስለምንታይ ንዝብል ንሕና ከም ውድባት ገሌና ተደናገፅቲ ናይ ኢሳያስ ንኸውን ገሌና ናይ ጎረቤትና ተደናገፅቲ ንኸውን ከምኡ እንዳበልና እቲ ግዜ ብሕማቅ ኣሕሊፍናዮ ንህዝብና ከዓኒ ክንከላኸለሉ ኣይከኣልናን እዚ ከዓቲ ክንዛረበሉ ዘለና ሓቂ ኮይኑ ይስማዓኒ ንዓይ ማለት እዩ ሕጂ እቲ ጉዳይ ከመይ ይፈታሕ ንዝብል እታ መፍትሒ ኩሉ ግዜ ኢና ንዛረበላ ግን ብተግባር ክንሰርሓ ይከኣልና ንሳ ከዓኒ ሓቢርካ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ፀላኢኻ መን ምዃኑ ፈሊጥካ ብግቡእ ዘይምቅላስ እያ እዚኣ ከዓኒ እቲ ዓመታት ኣሕሊፍና ኢና ዘይተፈተነ ይኮነን ካብ ምሕዝነታት ሒዙ ድዩ ወላ ስጋብ ዝሕጂ ዘሎ ባይቶ ኩሉ እቲ ታሪክ ስለ እንትንትኖ ብዙሕ ዘረባታት ከይተደጋገም ከዓኒ ኣይሰለጠናን ንኢሳያስ ከዓኒ ዓብ ዕድል ሂብናዮ ምክንያቱ ኣብ ልዕሊ ህዝቢና ቸቸ ክብል ኩሉ ተዛሪብዎ እዩ እቲ ዘረባ ምድጋሙ ኣይድልን እዩ ምክንያቱ ስባፅዕ ኢሉ ክዛረበካ ከሎ ኣብ ኢትዮጵያ ከይዱ ኣብ ልቡ ክወቅዕ ከሎ እዚ ኩሉ ዝረብ እንዲ ዘሎ ኣይተረዳእናን ማለት ኣይኮነን ኖ ምክንያቱ ንፀላኢ ኣሕሊፉ ዝህበና ዘሎ ኢሳያስ እዩ ንሕና ግን ንልኡላውነትና ንከላኸል ህዝቢና ልኡላውነት ማለት ከዓኒ ህዝቢ ኣብ ሃገሩ ሰላም ክነብር ምስ ጀመረ ልኡላውነቱ ይከላኸል ኢሳያስ ግን ኣብ ዝመርሓ ትኸይድ ዘላ ሃገር ስለ ዝኾነት ናይ ውግእ ሃገር ዳ እምበር ናይ ሰላም ሃገር ከም ዘይኮነት ከዓኒ ኩላህና ርዳእና ማለት እዩ ስለዚ ሕጂ ፀላኢና ካብዚ ዝወርድ ዝፀንሐ ሓሳባት ኣነ ምናልባት ነቲ ፀላኢና ነፂርና ኣይፈለጥናየና ኣለና ዝብል ርእይቶ ኣለኒ ማለት እዩ ካብዚ ሕጂ ክዝረብ ዝፀንሐ ሓሳባት ማለት እዩ ነዚ ኣነፂርና ተደይ ፈሊጥናያ ከዓኒ ኣብቲ ስምምዕ ከምፃኣና ይኽእልኒ ምክንያቱ ኣብቲ ዝሓለፈ መድረኻት ኢና ክንምለስ ማለት እዩ ምክንያቱ ገለ ቲፎዞ ወያነ ኮንካ ገለ ከዓ ቲፎዞ ሰራዊትና ኮንካ
ኣብኡ ኮለል ክንብል ዳር ኮይና ገና ብዙሕ ገምገምናን ኣለና ነፍስና ከም ደንበ ውድባት ተቃወምቲ ማለት እዩ እዚ እቲ ሓደ ሸነኽ ክዛረቦ ዘለኹ ማለት እዩ ኣብታ ናይ መምህር ተስፉ ዘቕረብካያ ናይ መንእሰያት ናይቶም ዓበይትን መላግቦ ተፈላለዩ ስለምንታይ ተፈላለዩ ይግደፍ ኣድሓን ኣብይ ትብፃሕ ኣብዛ ኣለሊናያ ዘለና ብኣካልን ባተሓሳስባን ንፈልጦ ካልኣይቲ ነጥቢ ኮይና ስለትቐርብ እየ ኦኬ ኣብ መጨረሻ ኣረ እንታይ እቲ ንሕና ኣለሊናያ ኣለና ድብል ኣነ ከም ነብሰይ ማለት እዩ ኣለሊናያ ኣለና ኣለሊናያ ከለና ከዓኒ ከምዘየለለናዮ ኮይንና ክንከይድ ንደሊ ኣካላት ኣለና ማለት እዩ ኣብዚ ምንቅስቃስ ስለዚ ነዚ ኣለሊና ብሓባር ክንሰርሕ ደይ ንኽእል ነር ኮይንና እታ ሽግር ናይ ህዝቢ ኤርትራ ይትፍታሕንያ እታ ልዕልነት ናይ ህዝቢ ኤርትራ ይትርከብንያ ምክንያቱ እዚ ሕጂ ኣብ ኢትዮጵያ ተፈጢሩ ዘሎ ኩነታት ብጣዕሚ ሓደገኛ እዩ ኩሉ ግዜኻ ዝግለፅ እዩ ማለት እዩ እቲ ቀርኒ ኣፍሪካ ሱዳን ኢትዮጵያ ኤርትራ የመን ኩሉ ክትሪኦ እንድሕር ኮይንካ እዚ ሓውዚ እንድሕር ተባሊዑ ኤርትራ ጥራይ ኮነትን በይናት ጠፍ ኢትዮጵያ ጥራይ ኮነትን ኩሉ እቲ ቀርኒ ኩሉ ክባላላዕ ምዃኑ ንፈልጥ ኢና ማለት እዩ ግን እዚ ጠንቅናቱ መን እዩ ክንብል እንድሕር ኮይንና ከዓኒ እዚ ንዓና ድመርሓና ዘሎ ስርዓት እሱ ጥራይ ጠንቂ ምዃኑ እፈልጥ ኣነ ማለት እዩ ነዚ ኣረጋጊፅና ብሓባር ተበጊስና ግን ኢሳያስ ምክንያት እንዳሃብካ ብዛዕባ ናይ ዝሓለፈ ታሪኹ እንዳተንተንካ ምኻድ እንድሕር ኮይኑ ንህዝቢ ኤርትራ ብሓቂ ኣብ ሕማቅ ኩነታት ነውድቆ ከም ዘለና ከም ተቃወምቲ ኮይኑ ይርዳእኒ የቐኒለይ ወዲ ኣለኹ ታንኪዩ ወዲ ብላታ ቀፂሉ ዳዊት ኣስገዶም ድሕሪ ዳዊት ፍስሓየ ናብ ተኻልኣይቲ ነጥቢ ብምስጋር ናይ ሎሚ ኣኼባና ብኣኽንዛዝም ኢና ሳውን ናይ ባዕላ ግዜ ክትወስደልና ስለ ዝኾነት ዝተረፈ ነጥብታት ኣብ ዝመፅእ ዘሎ ክንቅፅሎ ኢና ኣብ ሕድሕዱ ዝመራኾት ስለ ዝኾነ ኦኬ ዳዊት ኣስገዶም ሕጂ ሰምዓካ ኣለኹ ኣብያ ንፀኒሓ ሶሪ ጋይስ ከመይ ቀኒኹም ከመይ ኣለኹም ኣነ ዶንጌ ኣትየ ዘርኡ እኳ ቴክስት ገይረልካ ነይረ ረኣኻያን ቴክስት ከዳ እምበር ደው ኢለልካ እንድየ ግን ኣልዓልካያን ሰዓት 10 ፈረቓን ተበጊሰ ሎስ አንጀለስ ዳርጋ ሰዓት 12 ፈረቓን ኣትየ ድሕሪኡ ሳብ ዝቕበለኒ ሰብ ደንጉኒ ኣብታ ታይባል ካኣቱ ከለኹ ኣብታ ሆቴል ካኣቱ ከለኹ ሰዓት 1 ገለ ኮይኑ ነይሩ ሕጂ ቆቁርብተይ እኳ ሰሚዐኩም ስለዚ ኣብታ ርስና ከኣቱ ኣነ ጀጃ ካብዛ ወዲ ካብ ላልማ ክብላ ዝፀንሐ ካብኣ ክጅምር ንሕና ፀላኢና ሲ ብሓፈሹ ፀላእትና ሲ ኣብ 4 ዝኸፍላ ኣነ ፀላእትና ሓደ መጀመርያ ንሕና ንፀላኢና ንሕና ኢና ፀላእትና ንነፍስና እንታይ ካብ ፈቲና ገለ ዘይኮነሲ ካብ ድሕረት ስለ ዘለና ንኩሉ ነገር እንታይ ይበሃል ንገብሮ ማለት እዩ ኣታይ ማለት እዩ ሕብረተሰባዊ ድሕረትና ገና እዛ ሃገር እዚኣ እኮ ጣልያን እዩ ሰሪሕልና እምበሪ ንሕና እቲ ሂስቶሪካል ማተሪያሊዝም ናህናቲ ማዕቢሉ ደምጣና ኣይኮነትን ብግቡእ ከዓ ጣልያን ሰሪሕልና እዩ ስለዚ ንሕና እቲ ሃገርነት ትበሃል ነቕሓት ወይቲ ሳይኮሎጂካል ሜካፕ ናይ ሃገርነት ይበፅሓና ኣይኮንናን ዳርጋ እንድዒ 500 ዝተበፂሖ ከማን ኣነ ኣዳውዲ ስለዚ እዚ ድሕረት እዚ ሓደ ካብቲ ፀላኢና ፈቲና ኣይኮነን ድሕረት እንድሕር ኣለካ ካብቲ እንታይ ባርካ ማለት እዩ እቲ ካልኣይ ፀላኢና ንብሎ መበል ካልኣይ ፀላኢና ዝሕዞ ወይ ከዓ እቲ ቀንዲ ኣብታ ይበሃልና ትገብሮ ዘለና ገረብ ብሓኽላ እዩ
إذا قرب بحقلات ولا نيساس نفولطا نفولطن قلملتي أكيد زلوا خناتات تبعدنا دلو اتزلنا سدتن ادخلوا زلنا فلوس دو بروسيس زي بلو حدي حق زي بلو حدي منقسي زي بلو حدي شخوني كله نريد لنا بحرتاتنا ني إثيوبيا عانا ني إرترا تحزي كونس ني ملو إثيوبيا 5 تايد بالإنكام بير كابيتا زقل قدنا رح يجي كتعاشي له إذا كله زي سي نزي إذا زقبر سلا أخذ أمبري فتاوي خايكون نيساس كن ما تصدقوا له خنا بلون كذا خوينا وين قرب بحقلاسي شرحي تر أخوي قرب بحقلاس سلسي إذا حدا طلعينا ما إذا طلعينا زدماني كجبرو زقبو زي كونه زي قبرسي جزء سوق جبرو زي قبو كمان جيروسي كاب تايبال من العلي إذا حسينا ذلوي نعنا أدمي تايبال قدم سنة دلسات مالي نعها هي بكالهم كما محضر كل حالة في النتي بكالهم كلنا كله نعكتنا هناي تنسي نحنا أبي دحرة زي قال أينا قنص أينا خو حافظ له أفرد خبط له قال أينا جرب بحقلاي يطفأ النار يهلق النار إذا دكتاتور كنوا لا ينخل ولا جل كنوا لا شفتا كنوا لوين هب عقمون العلي شفتا قبال كله نتوب طلعتو تعاتم تحدنبر منو عدي آياتسين شفتا نملا عدي آياتسين نتوم طلعتو ترح ذاتك إذا جن نخلو أصلا ما يبل كستانا يبل كبسا يبل تايبها لا يبل نخلي الماما تصبونا تسي نخلي نحن حاجة سلطان أنا يا خمسة جرني بزيادة قدين قلمل نبهلو النجار يلن رأينا بتصبوا جرنا حلالنا رأينا حدا أساسي هذا قرب بحقلا إذا قرب بحقلا أدماني بكالنا تعبات تقبلنا ثالث شيء رأينا إتي بروكسي وجود بروكسي وجود ما تايمنيو نا إثيوبيا مسانا زغورو نامي غزاتي هاي بالا يكون لو كوينو بروكسي وور يكايدو مسانا بروكسي وور نمن هلا يكونوا تم قويتو تلا يكون إذا سلاز خونا نزي كم مبل شاتاي طلعينا يخا كن فولطون لنا ريناينا تا بلنا سعرنا يو دغدغنا اوصينا يونا حجي جن مساخت تخفيتلو اتقرب بحقلا نستم عمتاتو تسامعوا مساخت تخفيتلو نسو تايدال غورو بز خنردون كلانا رابعاي تقندي انقينا وزنا دماني حدث مجاتها حيدي معنا انجليز اتوكل كله جميرو اكلتيو خف لنا فقنان السودان اتي ود متحت اتي ود خلص ادمان اثيوبيا الكا هاجر كنزيلا حزب كنزيلا تاي تطنتنا دلي نزيها انتاي بهالمسكونو ما ضد حريد ماني اسرائيل انتاي بالكدبهال كلها اسرائيل نطق نوصا 47 عام تمرت اوفر زغبرلهم اب ايرترا نفطاي سومي بجن زغير هبوم تم اسرائيلاوያን ابتي ساعات دي نحنا تفطار ذهبنا برختي بوتانا اندلي نالو حرمنا مال بحريا من تاتي اب شيكا زي دلي اب فيدريشن قال تاتي تنغركم انا نشتي كلكم انا سي كلكم دلع كلكم دوم بيوتات مالتنا مرين تاي بالات مول عالم زقدو نايني بزنوبر ولا تو حالفتهم قالوا لسي طعمي اطبقهم دفولطونا يعللنا زنوبر تقرموكم ابشحي ساعه 50 عام تمهرت اسرائيل شحي ساعه 48 نعطا مسكونت ابشحي ساعه 50 عام تمهرت تاقمو وداتا كميزه امثلت سابمارين جزياو سابمارين بالتعمي انتاي بهال دقونت سوفيستيكيس دقون مستيجزيتي تقطم زلعله تاي بهال دقونت بامريكا وهيباتهم اب سعيد بهال يزلا اب قيح بحري ابتي دوبنا ابتي زي دعمق بحري ابو ادلا كساب حجي شعوم ستخلت كساب حجي اذا سابمارين ديا كله ولا تاي بهال زي
مسلي قلمل الدلوا بإسرائيلاويان هي تخيل نعوم توهلت تخيلت سيدي كابت ساعات تي تجمل دحار أبتي كلمتي إنجليز موسو جزارسو مهابي استبهال ميشن أمريكا يعني را نقول تايبها تقورد النور إذا كل زيتات زي النار أنا سيد حجي ولا نحنا في أمريكا سي نعنا خد حنا نايو نعنا قبلنا أمريكا سلاينا أيقونن نتومي تقاليسو ولا إنجليز نتوم من تقاليسهم كم سالاتنا نفضل نعوز هو نزوم 4 زياتهم على لينا كابز تدقسنا هذا نصور زخونه هاجراوي مفتح هذا نصور زخونه تايبات أوصينا نحنا حجي نعاب الجخالنا نملون له هذا أبلنا نمركز أبلنا تمركزنا خا نتيز جبرنا جعات كل جزء الناس بحلتي زناي ناي ناس أن التقالاسي بالتعمي عبء عدل لنا نحنا تمالي نتانا توتيو بجينا ناوتينا نتانتنا كنعقوا عيكالنا أتقعينا نتقبلنا دلاينا قبري دولة أي فترة قلا أي فترة سلامنا هزي أي فترة قلا أي فترة أتقعينا تقبلنا نهلنا خاحجي قلنا قرقات تأثيرنا قلنا بتايبهالات مستقل لنا أين رأيو أب سدت عتنا أب كنا نتعلم سدت نتنا هزي إرتراي جينا نحنا جنزوب تقالسي ناي سمحتها زنبرنا حجي خنقور دلنا للناس حبال كله سلمتا نمنا الناس حلو دبال سلازي داوي لنفسنا إنا الناس داوي نفسنا تنا حسنا الناس هنا حادة طرنف حالي نقبر وكلنا نراجع نهاجرنا خل ما قلت له تأخذنا وكلنا خلونا نحنا خصاب حجسي من تولقة من بلو جنبل الجنجل طب جنجل جبلو الجنجل سمن يخطولوش من يجي نحنا كوي يلا نانكو يلا نان تعرفون ولا زلا كم يجينا نان ما قلت له داويد أو دان إنه أنا خودك مع استطوبة لبلك اللخوت أطوبة لا يبركحانكو يا أتار استناسي نسا أنا مليون أود أني نزل سبز سن فلتودينا التبل سلزخونت نعو مسنيتا غيركا بزن تكباراتون زخدو زلون ونفلطو ويكا أتصينا ينفلطونينا نبب المزازن نقط بصحيح تاريخ ما أسمعان زنع كايلكا كوي دو بروسيس زي بلو منغستي زي بلو حق زي بلو كله زي بلو تيديكا دو بروسيس زي بلو كلكا كله خوسي نسب كم دلاي كوزلو ينغركا كله زسب سينا انا خلقنا دامبر ديكتاتور كمان كتبلو شفتا كمان كتبلو سي كاب اون تحتي شفتا كمان كعبي لك كون كابزن العلي انا ليلين نحضرينا ما كله تهاجرنا زغبر زلو اتي حيجي احنا بسدت نبرو زلنا تقول تشغلنا زلنا كم تاج مصدي جرب حقلاكوي معانا خطف تحت قصر زغونه اذا كو قلصلو نحنا اذا خدم دما دل زلو نحنا حيجي خنقبر دلنا بحلف زي اب ناي تقالاتاي ناي حرنت جيكنا تقالاتاي زي نسو بحلف ستاي بالك يقبرالو حيجي نحنا كابانا ننسح تنسحنا ننفسنا ننسح انا نزورو خيده انا تنسيح خمس ايكون لنفسي تنسيحه اب حلناي منفس قدس وريدني اتحقق كغبر زغبنبرني تفلط علني حج قنعرين فلينا نزغنا غير دما حاده وفوي زخونه باعتاتات كاب عبيتي كاب نقحات كاب لبامات كاب جاءتهم يبدلنا حجي ناي ود ما ودب ولا ما قال يصنحلنا ودبات تتخايلوا ابتي حيل امام وريدن من نقاح يغبرا كابا حلف كن ودبات حساب حجي 30 4 عام صنح كله ديكالا حجي معنا نحنا نوصل له نبلون نجر يلن سيجي بيتز كالنا نحنا ايها المتوعين بهالو تايبالتم حرايد توفيات حجي نرخب حدا نجر مجمرا وكلنا نراقط لنا وكلنا خير راقطا زخونه صلال غيرنا زخونه نجر غيرنا سي تسمعنا تاين ركبنا سيزي وكلنا نحنا ناي قدام وكلنا كاب 500 للعل حزب إرترالو بدي
نزي جبو حدا نصور زخونة صحفن نصور زخونة ميديان تايد بحالنا جبركا كانوا جرنا تترجمنا نحن حدا وكلنا كان راجز كم جلنا راح نقول زخونة يكون حدا بسعينا تمالي حتى نيرو من تهالي نحن سعيد ساعة كم قالوا يا أخوي نسي هم قالوا زعير تراسي كم قالوا انت حوسوا انت كن جبرنا تقليل حقي نفس كمان أنا كم تنجبر لنا كم تجبر حادث طرنوف حالي كلنا الله إذا ما كودات كبجل مرة يكون ودات هاليوم صبوا قالوا بلح تزلوا قالونا لبامات قالونا نحن حجي ننسح مجبر ننسح جيجا خمسة برنا ننسح نسون حتى ناسحنا يعني لنفسنا إن نحسح بدنا حاجة تسمع يكون أو ونوع منفس بتي أميدا كلنا تواجينا السحرنا يطال الله داوود بقى ودي له زي أرجع زي أقبل إيه وزح تجاربكم قبل حيسمعكم دنيا تانية هو يدقيمين تقول نقاش صور بولين اوكي ودي داوود في الصحيح اوكي ثانك يو ممر زرو نتا عن تبي حتى مبرهيل كذا بالكايا اي ثينك اي تسمع مع كلان مخنياتو كليرلي ولا تي فيديو او ريوايند غير كاخس معي كاليو ترفع تي ترى ناي وق لؤخ إلو أدرس زجبرة تيا أي فتخوان مخنياتو لحرنا تقلا سايمبر ناي وق لؤخ أي كون نزبل عقبة لزلني ساخا ما بقسيت هي زي أخا جيجايا بسراويت حرنت يخون هزباو سراويت يخون نتي أي تجبؤن يعني سان حرنت سراويتي نيرو نمبالي كلاي ناتي عقبت ولا أبتي ناي أمارة رحا كاب وان سلفناس النتا تحيزو كخدو كخيات زتت أنحي بقدي توادداري حيلي أبكبابيو كهلو زيد اللي تسعنو كجبرنبر كجبرلو زي فكد تايب نعم مرة رح استايل حيزو كخيط زت أنحن زرلون قباتي ملاخي سلطان إلى إذا أمن نزي كتك إيران دحردا وخن كخاني بمجمريا إتي تقاوما نايلوت حيلي زبل كل يردخونا مرقز أب لعلاونت نهاجر إيرترا زيش أبت مرقز تحز اللوا أكيد مهزبوخا أمون خون اللوا الرأي التحساسبو علامو قبل بهزبي سفر كخيل اللوا سقاب زي سفر بزح لوت إذا متص نجر أيقونن قال أي حكي من البات ودبو تبو غيرو ريبوانيرو اتي بزح حبريتاتات أكيفكا نعو أنالايز غيركا ناب حكي كبصحو خازخولو غودناتات كريئو خاص لزخولو وبيلكا كبصحي خيليو زبحال نجر اللو إذا نحنا كم حباري ناي تلقخو إلنا نقلص قدلنا ناي كدمي 50 كندين عمت ولا 6 عمت وانيو ولا تفايل أب أمريكاون it's not more classified يكون انزل له already قل بابو زق العي سندي واي كابز كله قدوس تمراماري ناي تاريخ زي سند زي خمس من تاي كعلن قتل 100 غير يعني حجي اتليست تخول حبرتات تاكيبنا تدمامره ليدي قبر كان بيناي عندما اكل نايتي وسدك مقدي يبصحك مو كابت ما اكل كاني
تاتدليكا تبت زخونت نجارات ركبي كال لازم اتي زمت حبريتا مخانو تريفو كون حق يخون known information يخون نمبالي بخمزي سلازع عقبي يعني عندنا قال نخمزي عينت اتهلالوا كمزي عينت سرعات سي بزح يوم حليفهم ابو غاندا نيرو اب كونغو نيرو اب كندينا عدتات بملكي حمد فاچو وص احزاب سي بزحيو سلازو خانه نحنا اتي بلك اوبجكتيفلي كنتاتنا مزينا اتي تقواماي ناتو تردو ابتيك لوطو زدل زلو نغرات كلير زخانه حسابها اليوم ملأختنا في حزب كقرب زخيل ها اما قبل بحزبي كسفر كخيل امبر ابستراكت زخونه نجر امصيكا لو تخنا مصينا اندحر دايلكا حزب خمانه يسمع كانيو قبل بحزب كتسفر يتخيلني خا تصقمون الله حتى نشتي كل حبريتها منالبات تخلم لكن زلعلا قداينا يباد من دوباتن ابت دوباتن سي بزح ايفنت سي حليفو ولا بعدما 1979 ناي عباي تግራይ ماب سريحه ماب تخبابي يزورو نيرم نايزا حجه عباي تግራይ لوم كستاي زغبروا تي بي ال اف يا اي ثينك 79 غزي ايون اب كبابي اي ثينك لالمباك حجزن نخيليو اب كبابي صورونا حدا معسكر غيرهم نيرهم وصو تباهيلهم ايوصون تهريمهم كابتي بعسكر فحفحيلو وصيهم بكويناتي بوق ماي حماتو يا انا اين بركون ابالتا بوطلوني جنيره and I fully support the actions وصدوا حجي ازي ناي غرغرا بوتا اكباب صرنا the same problems نيرو ابغله غزيون كادرات ناي جبهه ناي شعبيه ناي وياني بحده تاكيبهم غزياو مفتحتات ذهبوا نيرهم قال خابهم probably حد تريفو زل حجه هايلو غبرو ابي ريكالو حد كابتو مابت اخيباتي تساتفو مالتي علم لما نيرو علم لما بهوت يلن كاب وياني نيرو كاب تي بي ال اف كاب حزباوي جنبار ونيرو بسم معون ايتودن غزياوي مفتحتها تغيرو طرحيو صبصاباتنا مريحنتهم كم زحلفو كحلفو خمزر لهم تغير توديو حجي اذا صقمات زين دحردا هليو مستي دفيت ناي ويان يزنبره صقوم كنتات نيرو كميجر كاي فتح دحردا بحيل دليومو دحردا حيزومو كتواقع اون كتقدادي خا بزي قدس مني تمراحي حجي انا مالتي ونا يكونن اتي وقنا يبادمت 98 كلتشح زتغبرسي مولو بمولو قنعي نيرو بخمزي اقباب كال زخونه تخون مقدي كال اينبرني زبل ايبصحن يعني كن ناكم ناب كتواغولو تخيل كنت زبصحكا نايدوب صقمات مسوياني نيري نمبالي زي حنتي حجي اتي مني اي ثينك لالمباي مثلا اذا زلنا حلوات كابز زلنا يو حجي حلوات كنوصلو نخيل التحساسبا اوادادبا امارار حاكن حزلنا حقيو
شجرنا ناو مصينا يلندي اي حلفين يا ونابو يا نو سيتي زقدسنا يس مبايه يس ثانك يو فيري ماتش ابزيك حصري يا بزعبا زي ناي ماب ناي ممر وير نشتة ناي 7 تخلى ملكين زبالاسي 7 8 حدا سمع زتفرنا نيرو ابزع عدي اب راديوم بيبنا يعني مودة 7 8 كون يخيل قد أمونغ جبهان أمونغ وياني استقبري بصحف فيرما زلو يس يس في مثلني بسرعات 7 8 زوت نيرو ناي سمع دحراي طلعي مسكده شعوب بحقي نسامع محل زبل نيرو بتا ملكين زبلا زربا نعاتكم كنا ناويز كن مثل بصحفتي ايه رقدم 7 8 سوري اوكي ودي أو alright عم تمرد تكاكي خوف خير قلنا أو سواء no شحال no that's تنسي okay ازي مزجبها زبصحي نسي نيرو ازي نايدو قداي دحري درد سعرنا موسانا خنزراربلو نخل قداي I think up to the bound تخلد يحبرنا نمبر تي اب تجراي زلو حزبنا من حدارو مسخن خون ود أودادو وجن بوليتيكا أودادو وجن إرتراويو مسورة إرتراي خون نابزي بالسممعون بس حومي يسمع نيرة مخنياتو تي خوننا تخايدة أبكو أساس لزنوركو and نزت حيسوم أبتنتنا خياتنا أبوجيهم آتيهم إذن نخونن كله حيلي شعبيا أبو نيري مصاب بدحريت كوين نيرون بر نتستبس حسممع نعمون كم زي ملكتهم يوم ريم مخبل زخل أنا أما ترشوا زيت بس حين كلوس مليسهم متختاخهم بزحياته وزنبرت برجيت ملكيتا مريحنا تقابلوا ميلهم عن توي كان تتغسو تخلديو وحفا سليلاتهم كساب زورونا خال ايكلتيهم كوينهم ابتحتي جابها صنيحو نعسرت شوعات عامد ساعتي عن شمونتن مالتي من يخم يبلون عجب بسما بعد مزل على الوقت كله زقباء مخنيات عينه بران نخل دماني كاحتريون كلها قلنا بكالي كي وسدنا من انت ممكن لحراجنا الالو تحجي فليتنا يدلنا إذا كل دمانيرنا زنبرنا حبريتاتات نحج أكايدو مستزمصو دحير مسابي زغبرو إذا كله انتري ناس نفلت أولينا كم بوليتيكا ومننتن كم سبن نعونا ناس مرحا تكال هو دقن I mean هيك فينينا كنبل صنحنا تارسنا نسا نيرا جن نوت سماري خلنا نبكالي خيدا نسامر اوكي كرسي نسامر زاكل كامس لك زرو صنح اب سمارة خياتا خانا كحساي إدو حفابي لولو يتومو لنا بخا أحمد سي مخنياتو خنود دعونا لنا زياء كحساي كما يمسيهم مسجن نغا حساي كم يمسيخا وأني اللي ممهر مالت عند حردا أنا زي ديكتاتور زي فليت ناس لم تايدا أنصار ملكنك على سالنا إليه جمر دلي تبو فليتنا ينبر لنا عند حردا بتغكل دليت فتحي بحقن سرعات انت ما حدر هاجر كتلو أن ندل هاللينا وإننا مو إذا أبتكبار نخيزر عنكفنا حيل وي أكل وي والكسب عند حردا أهليو بتغكل نتملكي فليتنا لنا مالتيو ملكن دحر دا فليتنا يو أقبابا قرال سانا أبصر ملكت رحينا خنا نتصر زي كألنا خوين سمعننا هاي
اتشجرنا زلو نملك آللينا أجابا قلال سنة أبصر ملكي أي ست أمن على مالتي كم زخبل كله مجمريا ملكي أب نفسه كيف هاجر زلو ملكي بعينته بملكه ملكه قال أيخون مبري فلالري إتي أب عراق زنبر ملكي نحادي وردا بالنرب غاز غير زود ملكي إتي أب كامبوتشا زنبر ناي مليونات عصمتي بدحري استرخب ملكي إتنا إلي أمين ملكي إتي ناي فرانكو سبين ملكي إتي ناي نازي هتلر ملكي بيكالوت ملكتات بينوشي وبينوتشي ملكي ناي تشيلي بعينتهم يفلاليهم أبتنا ميجرشا أرسلكم ملكيهم سلازي حجي إذا إرترا زلو ملكا أناتو ملك ناي ملك الله دحردا تي أبتناي إنفورميشن أكيبكا غرزبل أو سامعين أو اندري تايم لسني أقلال سانا نزمل كزغن بيغبو دو أنصيرنا ألنا أنا بمسر بناتي التحساسبا ملكي كابزنا أسخن ريخن كإل لنا أو دباتنا خا ملكي هلو دخون خوني لنا خطت أراتيرنا دنفلت وين ودباتنا زفنا جلال المخنيات ويك أنا يقول كسبات رح من قصاص نري له ملكتات من قصاصات سبات حبيرهم كسروا زي كقالوا مخنياتات سباتنا التحساسوا ترنيفهم ناي حبر روح مسريتهم بحنس أكل زي كقالوا له مخنيات سي ملك دخوني لحتى أنا النفسي سلازي نملكي كم عينته كم قرصو كتمكتو خدقالسو انت زي كيلكا يتخلق من مخنياتاتي بزعبا مننت بزعبا سللا كلنا عم نفلطو حدا مستيراو دوكمنت عدمي 30 عامات انت حدا حدا مستيراو دوكمنت امو اب امريكا استقمطها اللي خوينو 30 عامات دا اي حلفه اندي نز مستيراو دوكمنت نحنا دينا نرغبو زي كالناس ويس نحاس لزي تقدسنا اللي ويك اي دوكمنت زي لن مالتي إلنا خن نفسنا حتيتنا دون فلت كنطرطر يبلنا مالتي هيكونكن مطرطار مالت جن اخولي هيكونن هينت سالنا خنبل نخيلنا انت هينت سكسقع مጨረሻ درجه دو بصينايو اندحر دا نعمتات نزيتات نلعلو هلينا خوينا بودب درجه بزلعله ناي ودباب زنبرنا له غزي نعزقد كم دوكمنت هنوصو جن ايفتنا سلازي حجي نحنا نابصر ملكي كنقالس كلنا أجابا قلال سنة أجابا وداد بانا ننفسنا قدم فتشنا نملكي كنقالس زقبا كوين نسمع عنا نعي كل جزء نحنا نخصص بأنصار لأبنت سمت قاساد لاينتي يقولون جن أبزل على صفحة تحت مريحنتنا يجبها أبلات كوينو مسوياني كلا زبو مس أطفافهم كيدهم وياني جن نوعهم ما يقتلوا من نتوم أطفافهم كليهم قتيلهم بتقيت إذا سبات زي جن نزد في عز والحنت مع التغلعلو أنا سمعي فلت سلام انتهي مجمرة بوليتيكا صدق يكونن بوليتيكا صدق سلا زي كونه بوليتيكينيات زدليوم يوصو زيدليوم كأقميطهم ما يمزغري أبعلا ما أمن خبصح وين تساتهم زدليو خبصحو سلازي نحنا كله بعين نصهنا رئينا نقول بعين نصهنا هنقوم تفتينا نعنا ونعبن كليلي خطونا بزعبا وياني خنزارة من دحر أخوينا ساياس راح قديف اللوم نبل ولا أبتناي كلتشحن 10 شمونتن كلتشحن بتسعين شمونتن زنبرن سوري እንደገና ብልተሽሕን ክልተን ዝነበረ እቲ ኣብ ናይ ዶብ ኮሚሽን ወፂኡ ዝነበረ ካርታ እንድሕር ዳሪእናዮ እቲስ ባዕሎም ዘውፅኦ ግን ንናይ ዶብ ኮሚሽን ዘርኣይዎ ካርታ ሓሸዋ ምላሽ ዝብል መረብ ምላሽ ማለት እዩ ብካልእ ኣዘራርባ ክሌም ገይሮም እዮም
እቲ ናይ ዶብ ሽግር ግን ንዓይ ከም ዘለና ኣፍልጦ ካብ ግዜ ፈደረሽናት ሒዙ እዚ ሕጂ ኣብ በዓል ቂንጦ ወይ ከዓ ኣብ መስሓል ኣኽራን ዘሎ ደጌት ሃይለማርያም ደመና ኣውራጃ ማሓደር ኣብ ዝነበሩ ግዜ ዓብ ክርከብ ነይሩ እዩ ደጌት ማሽ ገብረ ቃል ናይ ጋሽ ኣመሓደር ኣብ ዝነበሩሉ ግዜ ምስ ራእሲ መንገሻ ኣብዚ ሕጂ ልጅ ወይ ከዓ ኣብ ከባቢ ጎምሃሎ ዘሎ ከባቢታት ዓብ ናይ ዶብ ምሰሓባት ነይሩ እዩ ኣብ ዓለም ናይ ዶብ ምሰሓባት ኣሎ ግን ሕጋዊ መፍትሒ ምንዳይን ብዓመፅ መፍትሒ ምንዳይን ጥራይ ትፍልያቱ ኣብ ሕጋዊ መፍትሒ ምስ ጎረባብትና ኣብ ሕጋዊ ምሕደራ ኣብ ውሽጥና ግን መጀመርያ ንሕና ብሓያል ነጥቢ ክንሪኦ ዝግባአና ካብ ምልካዊ ዝሓሰበ ካብ ምልካዊ ተሓሳስባ ናይ ውልቅና ወፂና ጥሙሓትናትና ስልጣን ህዝቢ ክህበና ዳ እምበር ብኢድና መንጢና ክንወስዶ ከይድ ኣለና መጀመርያ ፀረ ምልኪ ዝኾነ ተሓሳስባን ኣወዳድባን ሒዝና ምስ ንብገስ ሽዑኡ ኢና ብግቡእ ነቲ ምልኪ ኣብ ወረቐት ነቕምጦ መቃለሲ መግድታት ንፈጥረሉ ወኸንዕወተሉ ተቐኒየለይ ታንኪዩ ካሕሳይ ኣብዚኣ ቅድሚ ባሻይ መዛዘሚ መሃቡ ኣብታ ናይ ህወሓት ጉዳይ ዛረብ ከለና ክገልፁ ከለዉ ብዛዕባ ማፕ ኣልዒሉ ነይሩ ተኽለ ኣክቹዋሊ ኣነ ካብ ሜዳ ናብ ገዳርፍ ተመዲበ ንሰለስተ ዋርሕ ዝነበረ ስራሓት ክሰርሕ ተባሂለ ኣብ ዝነበሩ ኩሉ ምስ ሓደ ወኪል ናይ ኢፒኣርፒ ኣብ ገዳርፍ ተራኺብና ብዛዕባ ኩነታትና እናዕለልና ሕጂ ናይ መኒኻ ትብሎ ትውግእ ናይ ባድመ ዝተኻየደሉ ግዜ ከዓ ሽዑ ስለ ዝነበረ 8 ዓመተ ምህረት ማለት ካዲኻ እወ ኣነ 8 ዓመታት ኣብኡ ኣለኹ ኣነ ክነግረካ ሽዑ መዓልቲ ኣበይ ኣቦ ብገዳርፍ ኣብ ባድመ ነይረ ባድመ እቲ ባድመ እቲ ውግእ ከመይ ተጀሚሩ ከመይ ስጋዕበይ በፂሑ ክነግረካ ክእል እየ ሕጂ ኖ ሕጂ ድሓሪ መዓልቲ ማለት እሱ ወያኔ ተሃንዲዶም ነቲ ናይ ጀብሃ ዝነበረ ኩነታት ሽዑ ጀብሃ ብክልተ መንገዲ ተቐጢራ ነይራ እቲ ኣብ ከባቢ ባሮንቱ ዝነበረ ምንቅስቃስ ናይ ባሮንቱ ሚሊሻን ሓይልታት ናይ ኢትዮጵያ ንበዓል ዝመፁ ዝነበሩ እንተደን ዝዛረባ ኣለና መስለኒ ችግር ኣለና እንታሽሙ ዘይገብሮ ኮይኖም ዳዊት ዋይዶም ክገብር ንሱ ከፍታ ዘርኡ እዩ ናይ ዘርኡ ናትካ ድምፂ ኣሎ ባክግራውንድ የምኪ ናኖ ናቲ ኣይኮነን ናይ ዳዊት እዩ ፀኒሑ ኦኬ ማለት መጀመርያ ብርጌት 72 ቅድሚኡ ንኢፒአርፒ ከተሳግር ንተከዛ ይኸይዳ ነይራ ተስፋይ ተክለ ዝመርሓ ገዳ ክልተ በቀል ነይዛ እቲ ዝተረፈ ሓይሊ እቲ ኣብ ከባቢ ሻምቡቆ ስጋዕ በዓል ቢንቢና ዝነበረ ምንቅስቃስ ናይ ኩናማን ጦር ሰራዊትን ስለ ዝነበረ እተን ሓይልታት ኣብኡ እየን ተፀሚደን ነይረን እዚ ዶብ ዝብቲ እዋንቲ ብዘይካቶም 80 ሚሊሽያ ናይ ዶብ ዝነበሩ ካልእ ስለ ዘይነበረ መሪቆም ክልተ በጠልን ዝኸውን ሓይሊ ስጋዕ ዓዲ ሃኪን እዮም በፂሖም ሽዑ ንሕና ሓበራ ነርና ኣብቲ ግዜ እቲ ግን ሰዓብ ኣርክብ ኢልካ እቲ ግን እንታይ ነይሩ ዕላምኡ እንታይ ነይሩ ፕሮቮካሲዮን መን እዮም ነይሮም ኣብቲ ሽዑ ዝተኻየደ ውግእ ነቲ ውግእ ዝነበሩ መን እዮም ግን ካሊእ እዩ ስለዚ እሞ ንሕና ሓበላ ነርካ ንሕና ኣብ ከባቢ ኣስመራ ካብ ሓበላ ንመንሽሙ ገፁ ቀረብ ኢልና ኢና ነርና ቶም ደቂ ሊባን ሓበላ ኣባላት ማሌሽያ ኣብቲ ግንባር ዝነበሩ ከብትና ተወሪረን ወያኔ ዝገይሮም ንሕና ከነምልሰን ክንከይድ ኢና ኢሎም ሓቲቶም ኖ ኣይትኸዱን ኢኹም እንተ ደኣ ውግእ ዘድሊ ኮይኑ ከዓ ሰራዊት ሓርነት ኣሎ ተባሂልዎም ኖ ናበይ ከም ዝወስድዎን ንሕና ኣብኡ ተወሊድና ዓባና ስለ ዝኾንና ናበይ ከም ዝወስድዎን ንሕና ንፈልጥ ንሰራዊትና እውን ባዕልና ኢና ንመርሖ ኢሎም ተኣብዮም
ليت كلاشنا محيزم بادم ليت كلاشنا محيزم بادم هيدا ማለት መምህር እንታይ መስለካ ኣብቲ ናይ ድሕሪ ዝሓለፈ ታሪክ መሊስካ ንምድማርን ንምጉዳልን ዘይኮነ هو እቲ ጠንቂ ናይ ውግእን يس ሳዕቤናቱን ዋላ እውን እቲ ብጀብሃ ዝነበረ ተፃዋርነት መፍትሕት ናይ ምንዳይ ወይ እውን እቲ ኣብ ልዕሊቶም ደቂ እቲ ከባቢ ዝነበሩ ሓረስቶት ኤርትራውያን ምስርዓት ናይ ጀብሃ ዝወርዶም ዝነበረ ግፍዒ يا ሓቐን የብሉን እንታይ ኮይኖም እዮም ግን ኣብዚ ሰዓት ዝቶም ካድራት ናይ ጀብሃ ኣብቲ ግዜ ዝነበሩ ነዚ ሓቀኛ ታሪክ ክዛረቡ ዝስከፉስ እንታይ ኮይኖም እዮም نا وقع حد ኣነ ሕጂ سعيد ንዓኻ እስኻ جرم ትምልሾ ነጥቢ ይኮነን ግን እንታይ ኣሎ መስለካ ንሕና እቲ ዝኸይድ ታሪክ ሓቀኛ ታሪክ ንክንዛረብ እኳ ብቕዓት ዘይብልና ክንሽፍን እኒና ንፍትን ዘለና اجي خن عصوازيا ወይ የቀኒየለይ ኣነ እውን ኣብዚ ሕልካ ኣለኹ ثانك يو ብልኩም ይሸጥ خن عصوازيا انا نابي اخمصي لسي زل الكوازيا ماب تخلل عيلو نيروسي نو مرب ملاش يا ترئيتا ماب من البات وانت مالي انت خوينة اللون تخوني مرب ملاش كل مرب زخدو سخاني كم مرب ندوب زلو كساب ني تسنين على قدرن تمرب زخدو زت قالي تماب زرقي تلزخونه قال اي دحرتي منشمو درجة تسعير مستعطوة انترفيوز تقبر لبوي سبحات سي سلمتاكم جبهارينكم مايلوهم زي مني خاتم له يا يسو فيودال سلزخونتي لهم زي أوشت أو قدانا حانتا هاجر فيودال سلزخونت إيلو مخام ستوم شعبي أمسيات أفرق خلتين أخيبا غيرن تفلالين استراتيجيكا لخمزي السما معا أما بمتى كونكلود غيرهم ما أبت مصحفهم زي ودبزي إرترانت أخذ ساعة توص زكالس وتدرا ودبين برن هزب إرترا ديمقراسيا وسرعات هزباو ديمقراسيا وسرعات تخللو أي بكعني لهم زازي ماما دحرت إذا صحفلو مالتي حجت التقالباتن مرقصاتن بهجتاتن ناكلتيهم أبزي إخا تريقن تا مابسي أزيا سفحاني راخب لي باشاي اوكي ثانك يو أنا قدموني لندي ولا ريفرنس نايت مال زنبر أو حوار ون كيترفه بمئتاو زلنا صقمات ناي بعلاوي الرأي نمغلاس ينيرو مالتي فجي ولا بقو كزارب كل خون انتاي دنيري نسرعت تتخيل زلو بسمرة هزباو قنبار كم تخلو ترايقرنا عين رأيهم وسيت ناي كلات ناي ولا توم جبهة نبرنا نحناون حمقنا خنللنا مخنياتو نحنا نفسنا زطفانا ودبينا نفسنا تلي نطفئ نيرنا مالسي بزرع على ميزان مالتي وشتاو قرشتاتنا غنفتح كيلنا نيرنا انتنخو انت ولا دار حي مخينا ولا ننقاس كاب هزباو قنبار انت خنا عبيت مخنا تعبنا مخنا انت تسعنا دما ولا زنقاس خوينا انا يوددر كنت بايتا متفترمو ريلاتيفلي ابتي بروسس ناي ديمقراسي كنأتو مخالنا خم مسرح متن إلى نتي قبل نتحاتيات ناي شورا إرترا نقولاتنا ناي إجام ناي كلاتنا عدان هاي كلاتنا مخانو خبري قديسين أبزلهم ما يتوزو عنا مبزحاتو كا أوبجكتيف كون كله بزح سابجكتيف زخونا نقرات كن كم زريا ناي حدا نقر كون كامئتاو قدمالي متحاحات مكونصات زعينتو كي ترفع سمع سني هاي which is culture زي كهلون معناته بزعبان هاي سرعتنا اسمرا خنزارب نحكونا كم تخبى هذا الصنحة objectively generally وuniversally وgenerally كم زي من شموع قديم خزارب صنحة زتقصوخ بعد النازي جميركا بعد هتلر جميركا كلاتهم ولا أفريقيا ذلو ديكتاتورات إذا بعد فشاوي
ከም መልእኽቲ መጠን ከነቐምጦም ንኽእል ኢና ግን ከዓ ፍልዩነቶም ድማ ኣብ ነፍሲ ወከፍ ሃገር ኣሎ ማለት እዩ ከምቲ ፍልዩነት ናይ ነፍሲ ወከፍ ዴሞክራሲያዊ ሃገር ኩለን ዴሞክራሲያውያን ሃገራት ኢልና ንጠቕሰን ሃገራት ሓደ ዓይነት ምሕደራ ኣለውን ሓደ ዓይነት መሰልን ዝህባን ህዝበን ሓደ ዓይነት ደረጃ ምዕባለ ሓደ ዓይነት ኮንስቲቱሽን ኣለውን ማለት ኣይኮኑን ኣብ ኣሰራርሓ ኣብ ኣቀማምጣ ናይ ኮንስቲቱሽን አንቀጻት ፍልዩነት ኣሎ ማለት ሲ ፓርቲኩላሪቲስ ከዓ ኣሎ ማለት እዩ ሕጂ ፓርቲኩላሪቲ ናይ ኢሳያስ ክንሪኦ ከለና ኢና ሕጂ ነብል ዘለና እምበር ዲክቴተራት ናይ ዓለም ኣለዉ ኣብነት ሕጂ ሓደ ኣብ ወሽጢ ኣፍሪካ ኣብያ ዘላታ ዓዲ ክትሕግዙ ተኾንኩም 92 ይርስ ገይሩሲ ይወዳደር ኣሎ 92 ዓመት እዩ ገይሩ ንዓዱ ግን ብፍልይነት ክንሪኦ ከለና ንኻልእ ሃገር ኣይመጠዋን ምስልጣን ነቲ ንሱ ዝግብቶ ስልጣን ንስኻትኩም ስልጣን የውሰድዎ ኣይበለን ማለት እዩ ስለዚ ፍልይነት ናይዚ ስርዓት እዚ ኣብ ግምት ብምእታው ኢና ድሓር ተመሊስና ዋ እዚ ጥዕና እምበኣር የብሉን ኢልና ናብ ታሪኹ ሃሰስ ንብል ማለት ናብ ጠቕላላ ታሪኹ ሃሰስ ንብል ሽዑ እቲ ክጥቀስ ሓሊፉ ዝጥቀስ ብኩላትና ብዝፈልጡ ኣካላት እውን ናብኡ ናብ ምምርማር ክንመፅእ ንግደድ ማለት እዩ እምበር ሓደ ፈታዊ ሓደ ፀላኢ ኮይኑ ሓደ ዘቕርብ ሓደ ዘርሕቕ ስለ ዝኾንና ኣይኮንና ሃገራውነትና ተሰሚዕና ኣብ ሃገርና ዘሎ ፍሉይ ዓይነት ስርዓት እንታይ ዓይነት ጠባያት ኣለዎ ኢልና ክንምርምር ከለና ነምፅኦ ዘለና ነጥብታት እዩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ኣይ ቲንክ ብምክብባር ደረጃ እንተተዋሳእና ፅቡቕ ኮይኑ ይስምዓኒ ከምቲ ዲሞክራሲያዊ ሃገራት ፍልሊ ዝበሎን ከም ዝበልክዎ ድማኒ ዲክታተራዊ ስርዓታት ድማ ልክዕ ፍልይነት ኣለዎም ብፍልይነቱ ከዓ ነዚ ኣፀቢቕና ንፍንፍኖ ማለት እዩ ኣነ በዛ ነፍሰይ ማለት እዩ ጉድለታት ናተይ ክህልወኒ ይኽእል ይኸውን ብደይ ጉድለታት የለን ኩለንተን ዴሞክራሲያን ዝበሃላ ሃገራት እውን ጉድለታት ኣለወናታተን ብፍፁምነት ዝረኣይ ኣይኮነን ዘርኢ ናቲን ኣብሶሉት እንድሕሪ ብትዮሪ ክንመፅእ ኮይንና እቲ ጉድለታት ግን ተሳዓሪ እንድሕር ኮይኑ ተሳዒሩ ኣሎ በቲ ዲክታተራዊ ስርዓት ወይ ከዓ በቲ ዲሞክራሲያዊ ስርዓት ንኣብነት ህዝባዊ መንግስቲ እንድሕር ኮይኑ ዕላማና ከምቲ ርእሱ ዘሎ ክንተክል ወላ ህዝባዊ መንግስቲ እንተተኸልና እውን ናቱ ጉድለት ኣለዎ እቲ ህዝባዊ መንግስቲ ተኺልናዮ ዘለና ማለት እዩ ምክንያቱ ኣብ መስርሒ ዝኣቱ ዘሎ እምበር ብዘይ ጉድለታት ዝኸይድ ዘሎ ነገር ኣይኮነን ስለዚ ኦብጀክቲቭሊ እንዳረኣና ሚዛንና እንዳፈለጥና ንሃገርና እንተሓለና ፅቡቕ እዩ እዚ ስርዓት እዚ ግን ንሃገርና ዝሓለ ኣይኮነን ብዙሕ ዘካትዕ ነገር ኣሎ መንግስቲ ዲ መንግስቲ ይኮነን ሽፍታ ዲ ሽፍታ ይኮነን ገለ ዲ ገለ ይኮነን ዝብል ኣሎ ዘይረብሕ ከም ምዃኑ ንሃገርና ዘይጠቅም ከም ምዃኑ ንዕብየት ናትና ዝዓግት ከም ምዃኑ ምትንኻብ ናይ ኩናት ጥራይ ከም ዝኾነ ኣመሉ እዚ ክበሃል ዘይከኣል ምስ ከባቢና ዘባእሰና ከም ምዃኑ ፀላእቲ ዘራብሕ ከም ምዃኑ እዚ ኩሉ እዚ እንድሕር ተሰማሚዕና ሃገርና ከዓ ፍሕት ከምዘይ ትብል ዝገበረን መሳኹቲ ካልኦት ክደፍሩና ነቲ ልኡላውነትና ከይተረፈ ባሕርና ድዩ መሬትና ድዩ ከይተረፈ ነፃነት ኣይግብኦም ነይሩ ከይተረፈ ባሕርናትና እዩ ነይሩ ከይተረፈ እዚ ኩሉ መስኮት ዝኸፊትዎ ዘሎ ስርዓት እዚ እዩ ማለት እዩ ንዓይ ንረዲ ክፍለ ብማንም ብዝኾነ ይኹን መንገዲ ነዚ ስርዓት እዚ ዘመኻንየሉ ከም ሓደ ተጋዳላይ ገይሩ ዝቆፅሮ ትክክል እዩ ኢለ ኣይግምቶን እየ ማለት እዩ ምናልባት ዘይክበኣሶ ክእል እየ እፈትዎ እየ ማለት ግን ኣይኮነን ፅልኣካ ገበነኛ ኢኻ ወይ ገለ ኢኻ ዘይክብሎ ክእል እየ እፈትዎ እየ ማለት ግን ኣይኮነን ናይ ተመክሮ ናይ ስርዓት እዚ ተመክሮ ፅምዶ ምርኣይ ጥራሕ እዩ ኣብ መወዳእታ ድማኒ ንታሪክ ዝርሕቀና እንድሕር ኮይኑ ናይ ቀረባ ታሪክ ንርአ ናይ ቀረባ ታሪክ ናይ ሕጂ ናይዚ ካብ 2018 ተጀመረ ውግእ ቅድሚ 6-7 ዓመት ተጀመረ ንሱ እሞ ንርአዮ ኣብ ምንታይ ከፋፊሉና ናይ ዶብ ውግእ ናይ ግድን ዲ ውግእ ክትገብረሉ ወላ ጀብሃትኩም ወላ ሻዕብያትኩም ተጋጌን ንበለንሲ ናይ ግድን ዲ ውግእ ክትገብረሉ ናይ ዶብ ውግእ ኣብ ሙሉእ ዓለም እኮ ናይ ዶብ ውግእ ኣሎ እኮ ኣብ ኤሮፓ ኩሎም ናይ ዶብ ሽግር ኣለዎም ግን ማዕቢሎም ስለ ዘለዉ ነቲ ናይ ዶብ ናብ ውግእ ኣየሰጋግርዎን እዮም ነቲ ናትና ግን ክሰጋገር ይደልይዎ ስለዚ ንሕና ከኒና ናይ ገበቲ ሓይልታት ውሒጥና ናብ ፅላለ ንኸይድ ዘለና ስለ ዝኾንና ኢና ድሕረት ስለ ዘለና እቶም ዝገዝኡና ኣካላት
እቲ ከኒና ግን ፋርማሲ ናቱ ኣበይ ከም ዘሎ ክርዳእና ኣሎ ኣበይ ኣሎ እቲ ፋርማሲ እቶም ንዓና ብከምዚ ደረጃ ክንከራበት ዝገብሩና ዘለዉ ተማሓዝዮም ምስቶም ዝገዝኡና ዘለዉ ኣካላት ከነለልዮም ክንበቃዕ ኣለና እንደገና ንሕና ግን ብተመክሮና ክንሪኦ ከለና ይቀረባ ተመክሮና ናብኦም ክንለማመን ኢና ንኸይድ ዘለና ኣሜሪካ ሽግርና ክትፈትሓልና እንደሊ በቲ ሓደ ወገን ከዓ ኣሜሪካ ሽግር ፈጢራትልና ንዓ ዝመስሉ ሃንዲሳ ፕሮክሲ ወር እንዳገበረት ከምቲ ዳዊት ዝብሎ ዝነበረ ዝተፈላለየ ሽጣራታት እንዳገበረት ኣብዚ ብፅሓትና ንብል ተመሊስና ድማኒ ንሳ ክትፈትሓልና ሽግርና ነብል ካብ 52 ከምቲ ትማል ዝበልክዎ ካብ 54 ዓድታት 55 ሃገራት ናይ ኣፍሪካ ካልኣይ ርእሱ ምስ ካሜሩን ኮይኑ ምስ ፍልስጤምን ምስ ኣሜሪካን ጠጠው ዝበለ ስርዓት እዩ ዘለና ነዚ ከንታይ ንግበሮ ነዚ ከነመኻንየሉ እንደሊ ግደፍዎ ተኻልእ ከምዚ ሓሲቡ ኢትዮጵያ ሓሲቡ ገለ ሓሲቡ ዋላ ግደፍዎ ንዑ እስከ እዚ ከምዚ ዝኣመሰለ ስርዓት ንዓና ቁልቁል ኣፍና ዝደፍኣና ዘድፈረና ዘሎ ብዘይ ንእስያ ክንቃወም ዝኾነ ይኹን ምክንያት ገይሩ ነዚ ስርዓት እዚ ዘመኻንየሉ እቲ ካልእ ኣብ ዲስካሽን ዝኣቱ ጌርና እውን ንጓሓፎ ንውሰዶ እቲ ካልእ ነጥብታት ኣብዚ ረባሕ ግዜና ክውዳእልና ስለዝኾነ እቲ ገይሩና ዘሎሲ ካብኡ ኩሉ ላዕሊ ስለዝኾነ ኣብኡ ጠሚትና ናይ ቀረባ ታሪክ ናይዚ ዝሓለፈ 6-7 ዓመት ርኢና ዝግበር ንግበር ሕጂ ኣሰላልፋ ሓይልታት ከምቲ ኣብ ዓለም ኣሰላልፋ ሓይልታት ዘሎ ኔትወርኪንግ ዘሎ ናትና ኣሰላልፋ ሓይልታት ከዓኒ ምስ ዘዋፅኡና ኣካላት ተዛሚድና ዝግበር ክንገብር ኣለና ዓለም ለኻዊ ደረጃ ዞናዊ ደረጃ ተኮይኑ ዓለም ለኻዊ ደረጃ ተኮይኑ ምስ ዘዋፅኡና ኣካላት ክንገብር ኣለና ኣፍሪቃውያን ተላዒሎም ኣለዉ ኤውሮጳውያን ተላዒሎም ኣለዉ ኣሜሪካውያን ንባዕሎም እውን ምሁራት ናቶም ሊቃውንቲ ናቶም ተላዒሎም ኣለዉ ንገዛእ ስርዓቶም ይሃርሙ ኣለዉ ስለዚ ንሕና ምሕዝነትና ተመክሮ ፅምዶ ክንሪኦ ኣለና ተመክሮ ፅምዶ እንታይ ከም ዝገበረና ኣግሂዱ እዩ ኣብዚ ዝሓለፈ ዓመታት ስለዚ ብግህዶ ክንቃለስ ከድልየና እዩ እቲ ኩሉ ዝጠቐስናዮ ናይ ምስጢር ፓርቲታት ዝበልናዮ ሕጂ ከምኡ ክድገም ከም ዘይብሉ ክንገብር ኣለና ፓርቲ ይፈጠር ናይ ስለላ እቲ ስርዓት ተተኺሉ ዘሎ ኣብ ሓደ ሃገር ናይ ስለላ ጉዳያቱ ምስጡር ክኸውን ይኽእል እዩ ናይ ፓርቲታት ጉዳያቱን ዓንቀፃቱን ፅሑፋቱን ግን ግህዶ ክኸውን ኣለዉ ካብቲ ናይ ማርክሲስት ሌኒኒስት ዝነበረ ናይ ኢስት ሌፍት ተንደንሲ ዝነበረ ምስጢራዊ ፓርቲ ኣገባብ ኣካይዳ ነፃ ክንወፅእ ኣለና እዚ ማለት ግን ነቲ ቲዮሪ ክውሰድ ዝግብኦ ካብቲ ሌፍት ተንደንሲ ዝነበረ ንመሃሮ ነበርና ክንገድፎ ኣለና ማለት ኣይኮኑ ምክንያቱ ብዙሕ ቁም ነገር ብዙሕ ኣናሊሲስ ስለ ዘለዎ ዘዋፅኣና ወሲድና ዘዋፅኣና ተማሂርና ክንቅፅልን ክንከይድን ኣለና ማለት እዩ which means ንሕና ካብ ምዕራባውያን ይኹኑ ካብ ምብራቃውያን እቲ ንዓና ዘድልየና ነገራት ናይ እንካን ሃባን ወሲድና ጀንዊን ዝኾነ ሳይንቲፊክ ኖን ኣላይንድ ዝኾነ መርገፅ ሒዝና ክንከይድ ኣለና ክትዕና ኣነ ብወገነይ ዝብሎ ሳይንቲፊክሊ ኣናሊሲስ ዘለዎ እንዳኣኸውን ኣለዎ እምበር ሳብጀክቲቭ ተንደንሲ ዘለዎ ዝርያ ዝመስል ነገራት ሒዝና ክንከይድ ኣይግባአና እንዳበልኩ የቀኒየለይ ናተይ ኣባሃላይ እዚ ዝኾነ ይኹን ጉደት ከዓ ኣነ ኣብ ኣባሃላይ ባዕለይ ይሽከሞ ማለት እዩ የቀኒየለይ ታንክ ዩ ባሻይ እሞ ቅድሚ ምዕፃወይ ኣይጣዕምናሉን ኢና ዘለና እቲ ሳብታይትልስ ቀሪቡ ዘሎ እታ ኔክስት ትመፅእ ዝበልናያ ዝቐፃል ወለዶ ንባዕሉ እኳ ብዝተፈላለዩ ምክንያታት ዝተገዛዝዐ እንተኾነ እቲ ቀንዲ ጠንቂ ህግደፍ ኮይኑ ደንበ ተቃውሞ ንህግደፍ ክገጥም ብዘይምብቅዑ ነዚ መንእሰይ ወለዶ ኣሳቲፉ ናብ ቃልሲ ዝሓቁፍ ባይታ ክሰርሕ ብዘይምብቅዑ እዩ እቲ ሕቶ ክንዘራረበሉ ዝግባአና ከመይ እንተገበርና እዩ ነዚ ወለዶ እዚ ሓላፍነት ጉዳይ ሃገሩ ተሰኪሙ ክቃለስ ክንሕግዞ ንሕና ሓላፍነት ክንስከም እንኽእል እንታይ እንተገበርና ኢና ኣብዞም ተቃለስቲ ኣብ እዞም ተቃለስቲ ቅድመ ናፅነት ሃገርን ኣብ መንጎ እዚ ድሕረ ናፅነት ተቆጢዑ ዝበገስ ዘሎ ሃገራዊ ወለዶን ዘሎ ሃጓፍ መራኸቢ ድልድል ክንሰርሓሉ እንኽእል
ተበግሶ ካብቲ ነባር ተቃላሳይ ኮይኑ ከመይ ዝበሉ መስራሓትን ጥጡሕ ባይታን ክስራሕ ይህልዎ ብኸመይ ክመሃር ክሕበርን ክዕደምን ይከኣል ዝብሉን ካልኦትን እዮም ስለዚ እዚኣ ኢልና ካብኡ ናብ ተልእኾና እንታይ እዩ ዋትስ አወር ሚሽን ቀፂሉን ሃገራዊ ኣጀንዳና እንታይ እዩ ዝብል ይክኸውን ስለዝኾነ ኩልኩም ነዚኣ ሓሲብኩምላ ፅቡቕ መካትዒ ሒዝኩም ክትመፁ ምነ ካብ ሕጂ ንመደብና ኣብዚ ክንዓፁ ኢና ክብርን ዝኽርን ነቶም ምእንቲ ህዝብን ምእንቲ ሃገርን ዝሓለፉ ሰማዕታትና